هازل في اللون. Voilà. C'est un grand plaisir pour moi d'être ici avec vous. C'est un honneur. أشي ما تروح على القبايل دايما فروغ يمانيو يسفرفر بوجيو دايما إلا قيا غادي الشبحة إلا قيا غادي يتحملم إلا قيا كنا عجبة غاشي مير باسكو اسم اللي غمشطوحة ديال الجزائر دروجة ماشي دي تدرت دروجة ورسين غير تدرت يما بويد تدرت على الجزائر. J'ai vécu dans le monde enchanté de Yima. Ça fait que بدي حضرات وروح غير تموت إلا غادي تمقلوا الكلية أنا غادي هسكا خدمك أنا نروح على الدرس النية توغال سي un lieu mythique et tout cela يميتكر ديال الجزائر. Je voulais absolument هاد السنة غيوم مسدورة باللي كني تقبيلي تحررت شفيغ ما نروح هكا. Je me souviens de l'odeur d'abord, l'odeur. Je me souviens des paysages, je me souviens des voix. ما دي حضر نخدم انت مغرام دي تدرس تروح تتلاوي انت درت على الحد يما مسكيته تتقريجيح اجي كرا خطر الى قريت كرا غادي نروح الشاط يما مسكيته تتقريجيح ايدي نروح هذاك دمد الجفنه عادي غتقول شو طاح بغروم فريغي يمنع بلي تبغى غادي تسفكن السنه غادي عريكه شفي غير مساكين كاين ديال الجزائر داير كرا تولي مدي حاله تمديد ديال القطاي هاد روحها هاد خدمه غونوض هاد روح غاداكم ماخت باش مخت بوانال يكون زمير غيرها هاتي دار مع فاروريو هاد حنا الكوراج محسوبه مسدوره رني غادي نزمر غدا ما غير غسال الجزائر يفضل الكواربري توغاجا دي حبوا لي زيغراتينور لي cicatrices. Tout ça pour vous dire que ma mère naturellement الصحفيين باللي غدا سي ان اسباس ساكري يجوز مثلا كيما سبقوا غير تدرت ما سبقوا غير جرجره امنا كنسبقوا غير لا مونتاني ساكري تيني د لا ماكينو يتسمع اسكو تدرت اسكو مسدوران هذه يقبلن هذه يفكن ديبلوم دو لا بون كوندويت الدبلوم التقبيليت اسكو مسدوران هذه يقبلن جو سوي على hauteur مسدوران. Alors ce que سميت لنا كراشد نخدم هكا لا كونفيرونس ينيد الا كتهضر تو هو زرا غاشادين خاطر مدي حضرات روح غير القبايل هذه درتها روحها. Est-ce que je vais être à la hauteur de votre présence ici? Même à mon âge, je suis encore une petite fille qui veut plaire à sa maman et qui veut prouver et Yemnes que c'est une bonne famille. Voilà. Ça, c'était pour vous partager dans quel état émotionnel je suis à chaque fois. Ce que je veux aborder aujourd'hui avec vous, c'est le thème de la transmission. Alors, je veux partager mes réflexions et mes questionnements avec vous
Et je veux repartir avec pour comprendre les mécanismes de la transmission. Qu'est-ce qui s'est passé pour moi à Alger jusqu'à l'âge de 6 ans? J'étais dans un pays étranger. Pourquoi est-ce que dans une ville comme Alger, qui était hostile, j'ai été capable d'apprendre ça et j'ai été capable d'être pétri, tout l'imaginaire et non, culturellement, au niveau des valeurs, au niveau des mécanismes culturels inconscients, ils sont tous kabyles. Alors, ça m'a touché, je dis, parce que toi, au bout de 40 ans, mais il n'y a que dans mon village, il n'y a que, parce qu'il y a le village physique et il y a le village intérieur. Alors là, le village, le temple sacré, c'est un temple sacré. Le village, c'est là où mon âme se dépose. Entraîne dans les universités et tout ça. À mon âge, où est-ce que je trouve le sens de ma vie? Où est-ce que je trouve la direction à donner à ma vie? Et voilà. نروح نزور ليش نديلو نزور وتندق جارة غير صاروا ميتغير صار أصلا غير إنجليزي جارة نروح ندوي l'universalité أمنا كنديش قبيليت نقولش l'universalité إذا وصل شو يفير إلا غور مدن ولا شي تغير هذا bon هادجو كنتو راه نروح نسقسي مسيو l'ordinateur هذا يترتيك ولي ماشي هكا كيقرا ماشي كانوا يجربوا كتيدفدوا مسيري تسخروا كلش. Alors, je vais partager avec vous, voilà ce que je vous propose. La problématique est la suivante. La transmission de la culture en contexte migratoire, pour faire un peu... Comment transmettre la culture kabyle dans un contexte migratoire? Peut-elle se transmettre dans un milieu multiculturel comme la société d'accueil? Et pour cela, je veux ouvrir le débat. Je vais partager ma propre expérience personnelle comme point de départ. Si vous le voulez, j'aimerais ouvrir le débat. Un tour. La technologie, donc, chacun d'entre vous va partager son expérience au Grimmès. Voilà, c'est tout ce que tu as dit. Quelle est votre propre expérience de la transmission? Parce que la transmission yéguir, elle se pose dans le milieu kabyle lui-même. الساقية تسوى تشبان الساعة ثقبيل الساقية أمثال تضروا دي ثمورت القبائل. Qu'est-ce que nous sommes en train de transmettre et comment on est en train de le transmettre? دي ثمورت d'abord دي تودرين تونا. Ensuite, en dehors de Toudrine, c'est-à-dire ailleurs en Algérie, ensuite des Guians. Alors, ma mère m'a transmis la kabylité. Je vais partager des petites choses avec vous. Temzouerous, elle a construit autour de moi un monde enchanté. Oulash Walt Disney, Walt Disney Gimna, Yves Walt Disney, c'est tout. Et voilà. Oulash la belle et la bête, Oulash Aynet. Mais tout était dans ce que me racontait ma mère. ما ذكر الصباح ثورقا أتاني تواريغ
هذيك هكا ها ورقا ثرقيس هتحكو غي ومان هيا ربو ذلامان ها يرقا ثرقيس حكيت سي تو ان بوام واش فيغ فلوس واش فيغ غير مي تحضر تسفاغ باغ اكزومبل دي تمرت السمين تروحو غير تمرت بوندون لي فاكونس مي تحضر تسفاغ غير فرا تسفاغ غير فرا ماشي كان يمنا جدا ثامو مثيني خوالتي مي تحضر تفغت ها سوينو زطا ساسو مكانه نخدم لي ماتيماتيك نخدم لي سيونس مي بصح مي تحضر تفاس بوخاني وسينا سوينو زطا ساسو مكانه الشاي هو هي سي تو اي فوالا اي سي تو فوالا لا شو فوالا tout ce qui se passait dans la forêt, les rituels Niyukunzi dans la forêt, avec les montagnes, avec تهضروا يطيش تهضروا وقول تهضروا وذرار تهضروا تحشط بودريز تنايت باغ اكزومبل باغ اعطي زرزا يلي واقي الجنايه ذا اساس اين يمنع اش مي ذا نايدا يلي نطس دقيض نكرد لو فاتي بنا وحدس صافي كما هذا غير هذيك وقرار نتساوي ثيد هاتي حكايت لي دا يجمع الله يرحمها ربي يموت ثنيدا سميه هذيك مقران ايو اي تندي ما يتسقي ما يتسقي فكي غاس الدواء ولاش بوس نكيني وقد خالتي نروح على الجامعة نكيني سي برا داخل الجامعة إلا الجامعة يجي تصل وفاتي ديفنا الجامعة محسوب كانت برا كذا هكا ولاش تعقبت ولاش لوميناري ولاش قال ناس كان الجامعة وخلاص ومن بعد ثنايد ثمتو ثنايد دي برا أستفك أقرورنيا عربويم ذاوين غاويم عربويم ذاوين غاويم نايد زميت فاط نستيليو يغاد سيني الحلا اي فوالا مي تفضل غير داكيا نغرش وطح لا بسيكولوجي اي تو سا جوستومون اجي يبونا كارل غوستاف يونغ باسكو كارل غوستاف يونغ يروح en Afrique du Nord يروح غورنا هي كان قال في الذي نوزا توديي يبدي يخدم د لا تيوري سوا نغي يروح يوالا من كان نخدم يبدي لا تيوري مقلت كان il y a une expression غورنا قرنس انا غايليا الا كتقنض الجماعه اليماني بنادم الا قاد يقيم الجماعه اليمانيس juste l'expression ياكي غادي يقيم بنادم الجماعه اليمانيس qu'est-ce que ça veut dire ça veut dire الجماعه ça veut dire il y a plusieurs instances dans la psyché humaine. Or la psychologie occidentale scientifique nous dit que la psyché humaine est un espace biodynamique. Alors شو اللي بدات كيدير كل شويه كيا روح يزمان روح غدا ذاكي j'ai découvert des choses كيا الميت بضع ذاكي ما يفهم باش تبغى يدير لنا سي سا البروبليم ما كان يثني القاع الحفره كان voilà quand le poisson il est dans l'eau il sait pas qu'il est dans l'eau لما كتفغى اسمو قوجا شويه تجاينا ولا يسال القيمه هاو دار له غيوي مي يكفى الوقت ينيد ولكن je partage ma réflexion d'une manière complètement spontanée et aucunement préparée. D'accord? Et c'est ça. Et puis je vais vous écouter, vous. Chacune dernière, ماشي ديزليون. شفي غافية تحكوا يد تمشاهد. تقرا يد زرنا يلي مي اوكي. إذا كانوا ندير الحاجة. Et ça rentre dans les mécanismes de la transmission. C'est-à-dire,
au lieu de partir de la théorie, sur le terrain, sur le terrain, on essaye de faire émerger quelque chose qui va nous aider à mettre en place peut-être des mécanismes de transmission. Par exemple, qu'est-ce qui émerge tout là? Une histoire qui m'a toujours émerveillée. C'est une idée الليون يسبب يموت وقبل ديال مثباباس يجي الصيا ثنايا ناس زرد الماء يتجر الصيا غورك عند الستة حاشا مودي تسمت إلا قد ستة كان يجهل ودي تسمت كنا ستة إن يسيرنا ما تبغى تخدم الظاهر الكوميرس إلا قد أقول كل كوميرس ليك هاتي تخدم زدات بورس وثمطوثيك ميت يضاك شديت سلقوال داينين شديت تسوش بوفيس دمداش بوفيس شديت سد داينين كافي تسمت المثل وما يخدم كنيس ديالنا فافاس ثمت وينجح على الكوميرس ليناس يست كان ودي تسمت توسي زميرة يوغار ثمطوثني تروح يكر سمغارة زمنية أنا يجحون سمغارة زمنية مي في لو شمان غوفري دنيا باش كدير وغار سمغارة زمنية il s'est passé beaucoup de choses beaucoup de معليش est-ce que ça vous intéresse? Oui, d'accord. يا أخي معليش vous êtes avec moi. Parce que je suis dans le monde enchanté de ma mère. Qu'est-ce que vous voulez? J'ai 6 ans et je suis heureuse. Et voilà. Alors, il y a si pourtant, il donne son bâton de pèlerin, le pèlerinage, le voyage initiatique spirituel. Voilà, المد بضاغ على كذا صار قبليه لو كنيسات ناتوريل المد بضاغ على كذا روح نقرا عنده طروضه بي سي دي تفهمها ارجوك الوغ اريجحون يبغض عليه ومكان يفرض يزرم يفرض اش تلفع يبغى يوغال ساملوجي سور الزميره يقيم تيسوقوش سوفرا يفرد مسح يوكي غادي يغال على سامروشيس يموقل يسد شو تواكيا يكمل يروح يفد الحاجه كوم ثاق جوت اللي تي انسانت ثاق جوت ولا ما قموش يغلق مسح يسمحس يبغى شني ديك تاع بوطس تزهويون شو الساقه ياكي ورس الغرا يتقجد مسح الصوت يفرد اوكي اوكي ريجحو يبوض على درتني غندكني لا بوغا زمنيه يفهم مغار إنه يسقري بضغ درتاكي غاد تسقسي غمغارة زمنية إنه يس ماشي د الكينيا ذاذا وروح سمرة حاثني جاب الشير البالون كشتيني ذمي ماشي كشتيني ذمغا إنه سادان كيني ذميس خاص وسران كيني ذميس فيفا عثان دادية ذمتاغي ذمغارة مقران ذمغارة زمنية غاثني جاب الشير القنار يروح ميك بول اللي يسال على الزبال يشكك دي بوين يبودي تسخاميس قيبان تشاني توسا اللي يس شكك دي بونتورا غابيا نتا ميدي شمسة خان تشان سكسو probablement je ne sais pas j'ouvre une parenthèse عرف الماء درنا في الزرتر مي تبغالي صافي دابا ما كنهضر عارفوش نديرو حال مي تبغيها بون الوغ مي تشان مازال الديسير إني
تساولي تمطوطي سيني سالفلانتي كاع ويا نعطي ثلاث يموقليتي مقيسي ماشي تساقيا الريتيد او تسايا صروح تاو تساني فردان تبوي ثلاث تساقي ماشي تساقيا ولا شغالي تروح تاو تساني فردان سي ليجوندير اوكي اخي تشاني ليس كي ديكوي إني يس يمغرزمني إن كيني ذا ميسر فاميليا أيني دينا بابا خدمة تشي منجح غارة وجو معنا قبل يضحكوا تنظروا يدي بوي مو قرا العجب دو كوفريد ورفيم غارة أخي الحكايات تمزوالو تاع فوزر من يدي فون يريو غادرة إنا يسوي لنا غنير ذيرا واج ما ديفا ولاد النادي فغيرا ورزق قموشيس وريتو غالارا والي سار قيمة وقبل ديني ضوال إلا قد تحزبض أشاد يفغن سك قموشيك وردق رضارا وردق رضارا كانكا بون يتقجو تنيا إنا يسالنا غنبير تنيس أمير وينا أثاني ديكر أدي تس الزمان أذكر نوراو النار هذا صحفظن تقبيليتنا يتسمى ذا مشطوح هاي هضرن عفود مقرن ديال ديني مقرن هذيك ساوري مقرن يجي عقار ومن بعد إن يسوي لو تخوا إن ثاني قالوا في الكل غير هكا أمي ذا مغار يتشبشبوا الكل غثان يقيم ذاك كتشيني بس أفطن الكل إلا يسوينا غني ذير الزواج يد الصغرين توسر ثنين يسوجع تدلع ثقي توجع يوث كان يقلان ماشي تساوي ما يمين نسفاه شقعت تروح تحملها تحملي ونتقاضى تفكايا من لا باسيونسي تفكايا القدر يوقف إنا يسيا شكا كي ديبوين إنا يدفافا ستكن ودي تسمت كاين ستكن ودي تسمت إنا يسميها تفهم غير شو بدينا فافاك ذا شو يدو دي تسمت جامي ما تشضر حاجة بلا مثل الزبارة خاطر مات اللازر هاي نتشير تو دي تسمت هاكي يزيد إنا الكوميرس خد مع الكوميرس ذا سبورتي إنا يسوينا ماشي مع سبورتي كتخدم التجارة وإنا يكفافاك إلا قدامه أي شوية ساعة الحوض خاص يلا السوق يبان هادي غير يقرب لي زانفراستركتور ذا شو وكذا القراية l'organisation sociale politique etc. إنا يد مثل بدو طمطوط يشد يتشبو فنيس على سد داينين كافيس إنا يسرحي في ورد زغران دار بضوايد وإنا ماشي تمطوط عاد دمضا شبو فيس عاد قفلو ضوا داينين وإنا ما تحمل الطمطوطي ما تقدر الطمطوطي في اللي ناس ذكوش صافي خاص سامي لي بروبليم خاص سامي المشاكل وكتتجايرة غتسلسو ديك خميس يما مي تضحكا ثنايد دي بتيت فارياسيون ثنايد مي تضحكا ثنايد اللي وينا إنا يسوم غير زمنية وإنا ذا الراويس إلا قد شايا الراويس اختار ما شايا الراويس تفكي زوران لكو خامس خاص لات لي بروبليم وتروحو يارا ميت بوضا غير ذاكيا نسقر شاكي شو طاح لي مسيو الانترنيت تو سا هكا لا chevelure c'est le symbole de la féminité c'est le symbole de la corporalité
c'est le symbole du désir, de la sexualité, du respect du corps de la femme. Et la sexualité de la femme sacralisée. Voilà. Je ne me rappelle plus, je suis mais نخدم هكا شويه طاح ليدوكاسيون نصغر هكا كليا وروح يا زمان وغالدا الزمان روح يا زمان ما صغار ثورة ما صغار ثورة avec un enfant dans une classe jamais ثورة غداوضا غتخدم la leçon ينو non إلا قد تسمى غتقيمو تولي l'apprenant ما كنيدين l'apprenant لينا l'apprenant لينا إلا كتجا إلا كتزرد أن دايلا dans sa réalité ماشي ديك الشيء اللي روح نستخدم لا رياليتي لك إلا كتزرد دات لا رياليتي نس سي لا رياليتي نس غادي داوي أسفامو c'est-à-dire que sous mon nez pendant des années ma mère a fait preuve d'une grande pédagogie. Elle me donnait des leçons de morale. Non. Les enseignements idétiques, ils étaient collés à la réalité de quotidien. Ça va? Ça va? D'accord. Voilà. Donc j'étais dans ce monde enchanté-là. Je vais vous lire. يا أخي ني غاول دار كان هكا معليش رشيد سافا oui parole de paix en terre autochtone خدمة un petit chapitre sur la spiritualité kabyle alors les choses iglendaguiya c'est l'enseignement de ma mère. Voilà ce que je vous ai dit tout à l'heure. Je suis née à Alger, capitale de l'Algérie. J'y ai passé une partie de ma jeunesse. Bien que j'ai passé une grande partie de ma vie à Alger, je n'en garde aucun souvenir significatif. C'est comme si je n'y avais pas vécu. Et dire que c'est pire, tu vois, cependant, c'est en Kabylie, durant mes vacances scolaires, que j'ai vécu mes souvenirs les plus lumineux. Quand je ferme les yeux, je revois le Durdura enneigé, notre montagne sacrée. Je revois ces cimes et les maisons accrochées au flanc de ces collines, sous la brume matinale. J'entends la pluie tambouriner sur le toit de notre maison et je sens l'odeur du bois qui brûle dans la cheminée. Là-bas, le temps s'arrête, mon âme se dépose, je suis chez moi. La spiritualité. Vous aurez sert une religion. Juste un petit... J'ouvre juste une parenthèse par rapport à la spiritualité versus la religion. Une religion, c'est un ensemble de croyances. Maintenant, dans l'esprit scientifique, les croyances, à ce stade, etc. Mais sauf c'est pas scientifique, la religion, elle est scientifique. Qu'est-ce qu'il y a de... C'est des croyances comme une autre. Qu'est-ce qu'il y a de scientifique dans le fait, par exemple, que Jésus-Christ est le Fils de Dieu? C'est pas scientifique, c'est irrationnel. Vous voyez, c'est de l'ordre de la croyance. On peut choisir les croyances, mais on ne peut pas hiérarchiser les croyances. Qui croire en Jésus, c'est le Fils de Dieu. Jésus, باش كانوا ونتسنى لا باوش Jésus Jésus يساج خاصك تنوبس له شو غير واه Jésus
oui. C'est là, par exemple, Jésus, c'est le Fils de Dieu. Mais c'est pas scientifique, c'est une croyance. Qui soit c'est une croyance. وقيل ماشي الراسيونيل وقيل ماشي الراسيونيل ما كديرهاش غدا واش الا قصواش تحكوا Et d'une manière générale, les religions monothéistes, elles ont hiérarchisé, c'est-à-dire si le judaïsme, le christianisme et l'islam, c'est les religions abrahamiques, elles pensent que les spiritualités animistes sont inférieures. Ok? Les Québécois, c'est ça qui est ça. Alors que je suis une sauvage. Et j'aime bien ça. C'est-tu clair? Et voilà. C'est tout. Voilà. Alors, qui est assisté فحشط بوفريد الله يفلا ونصلح يا ma montagne sacrée. C'est des croyances. Elles sont pas mieux, elles sont pas moins, c'est les miennes. Et je me retrouve là-dedans. Et d'ailleurs, je me suis posé la question, il galvanisait les troupes. Mais comment ça, le côté de la spiritualité de la religion. La chanson de tous les chanteurs. Il y a la révolution, l'histoire. Mais pourquoi est-ce que Maatoub il est capable de galvaniser les troupes? Parce que d'une manière complètement inconsciente, il fait référence à des mécanismes d'ordre spirituel et de l'ordre du sacré. Tachat Pouverit, pour moi, elle est sacrée. Akia. Un rouge, une grotte dans le Durdura. Elle est sacrée pour moi. C'est la grotte du Durdura qui est sacrée pour moi. Akia. Bon. Je vais faire un dissous, je ne vois pas. On va et puis voilà. Alors, je veux vous lire chez Kinim. Voilà. Nous n'avons pas de mot synonyme de religion et notre spiritualité se vit en communion avec la nature. Pas ici. Voilà, c'est ça. Le monde visible et le monde invisible. Il y a les religions monothéistes, il y a le monde visible et il y a le monde invisible. D'accord? Dans notre spiritualité aussi, il y a le monde visible et le monde invisible. Mais il n'est pas investi de la même manière. Regardez. Excusez-moi, il y a des voilà. Il existe un seuil entre le visible et l'invisible que nous ne pouvons traverser n'importe comment. Dans la spiritualité kabyle, les poètes, les fous, les sages, les mystiques, les savants et les personnes au destin tragique ou exceptionnel font partie de ceux qui franchissent ce seuil et nous les respectons. Tu vois la place du poète, et elle est très importante. Qu'il soit homme ou femme et qu'il revienne plus fort ou fragilisé de ses voyages, ils ont quelque chose à nous apprendre sur nous-mêmes et ils peuvent nous éveiller à d'autres dimensions. Ils peuvent être des guides spirituels, mais jamais ils ne s'imposent, car chacun est responsable de sa propre évolution spirituelle. Voilà, je m'arrête là. Je me sentais mystique, la religion et tout ça. Oui, c'est un médard de Zala. Il vaut mieux
contempler le mystère de la création que de s'enfermer dans un dogme religieux. Parce que le mystère de la création, il est inclusif et large. Le dogme religieux, surtout pris à la lettre, et ça peut devenir de la violence. Je me suis toujours posé la question, comment ça se fait qu'une limite de Sira al-Daguien, j'ai pas de problème d'ouverture vers l'autre. Oui, mais c'est à partir de ma quabilité que je suis ouverte aux autres. L'étranger ne me fait pas peur, tant et aussi longtemps qu'on n'a pas des rapports de domination et de prédation. Comment ça se fait que l'Youtem Nikini, chez les bouddhistes, chez les chaodaïques, chez les hindouistes, comment ça se fait? Il n'y a pas de problème. Il n'y en a pas de problème. On est ouvert. Comment? Et ماشي الكندا يصحفون الشغل هكيا pour te dire vérité pour te dire faux. OK? Comment se fait-il que l'ouverture à l'autre soit si naturelle? Parce que j'ai donné une conférence sur le rapport aux religieux dans la société kabyle. Dans le cadre de mes études en sciences des religions, la kabbylité avec le christianisme, avec le judaïsme, avec le christianisme et avec l'islam. Il y a quelque chose, un fil et des veines, un fil conducteur. On a toujours accueilli les différences et les autres religions. Mais à chaque fois qu'elles se sont imposées dans un rapport de prédation et dans un rapport de déstructuration, on les a combattues. Les premiers martyrs chrétiens, les premiers martyrs chrétiens sont les premiers chrétiens, avant les donatistes, les Saint-Cyprien, Saint-Tertullien, etc. Mais, justement, au IVe siècle, de la crise des donatistes, c'est-à-dire que la première fois dans l'histoire, l'histoire de l'Europe, c'est là la réforme, la contre-réforme, ils se sont révoltés contre l'Église. Nous connaissons, c'est avec les donatistes que l'Église africaine, qui a duré plus d'1 siècle en Afrique du Nord, et elle a rayonné, elle était en compétition avec l'Église de Rome, l'Église africaine, c'est-à-dire il y a quelque chose dans l'âme, la spiritualité, le noyau, elle se braque. Parce que le christianisme, quand il est devenu la religion de l'État impérial, quand la religion est devenue la religion de impériale, les donatistes, ou la religion. Younes Adrien, Rachid Oulbsir, moi je m'inscris dans toute cette arabe aussi dans ces pièces de théâtre et mais voilà d'une manière voilà je m'inscris dans ce regard là. Et pourquoi je parle de Younes Adrien? Il a mis le doigt, même sur l'islam, comment il a été adapté au Ornar. Et d'ailleurs, le courant qui s'est imposé le plus au Ornar, c'est le soufisme. Pourquoi? Parce que la spiritualité n'a, qui est l'expérience du sacré, l'expérience du mystère de la création. On est des mystiques, on n'est pas religieux, on est mystique. Donc, on a négocié avec le christianisme, on a négocié avec le judaïsme,
On a négocié avec l'islam, on négocié avec la modernité par rapport à la laïcité. Parce que le travail à l'UQAM, c'est sur la laïcité, sur les Kabyles. La laïcité, il doit mais alors, et d'ailleurs, j'ouvre une parenthèse, les entrevues avec des membres de la communauté kabyle. Naturellement, mais pourquoi tu soutiens la laïcité? Pour des raisons naturelles. Donc, qu'est-ce que ça veut dire? Ça veut dire qu'il y a un système de valeurs. La kabbylité, elle est philosophie, elle est spiritualité, elle est organisation politique, économique, etc. etc. Donc, je n'ai eu aucun problème d'être ouverte aux autres. Et ça, ce n'est que maintenant que je saisis la portée philosophique. En fait, le problème de la spiritualité, le problème, c'est pas qu'est-ce qui va m'arriver même ça. Le problème, c'est la déshumanisation. On est dans la condition humaine. Mais si la condition humaine, c'est là où est le danger. En tout cas, voilà. L'ouverture à l'autre, la foi comme l'expérience du sacré et du mystère de la création. Une autre chose, ça va? Une autre chose, l'altérité. Le rapport à l'autre. Rachid Dagir, il nous a raconté, d'ailleurs, Dagir, il nous a raconté la cosmogonie. Il y a des choses. C'est-à-dire que si je prends cette cosmogonie-là, puis le mythe de création Rornar et le mythe de création monothéiste, il n'y a pas, la femme Rornar, elle ne porte pas l'odieux de la chute du paradis. Où j'ai-je? C'est l'agriculture. C'est pas magnifique ça. Pas magnifique. Amen, c'est masculin pluriel. C'est le principe féminin. Elle est l'origine du monde. Principe masculin, principe féminin, accompagné du principe masculin, et donc il n'y a pas d'hiérarchisation. Le monde et il se de l'agriculture. C'est-à-dire que tous les éléments sont là, ils cohabitent dans une interdépendance, et le pouvoir de la vie, il est à l'horizontale, il n'est pas vertical. Mais sauf, voilà. Un job à rouge tranquille. Bon. Alors, voilà, je vais finir avec ça parce que il me tient par là. Oh oui, il a quand même d'accord, c'est bien. Je fais khalti. اسمي اللي مزيه جعل غريغ. J'étais quand je me révoltais un peu contre ma mère, sport, أتين خالتي قال ولي في السياق ني زرا يلي أم نحكو ثم شاهد تجي خالتي ني زرا إلا يون يساي الليس يحمليت يسموه فريت يوغي ما تحفظ الشغل يوغي إن ياسي تمطوط يسلو كان من السكسة ثاني تحفظ الشغل تخدم تسوبي تو سا ومثلو ما تذكروا يلي ما تغار كان تكتفت تروح على كل صغار تكتفت اوكي الوغ مثل بون يغال مي الناس الصحفاضه استفرا مي حضرات الزواج
يقيم السنين قسنا ربو تزوج تروح سخامس نسول هذا ضل في اليوم اللي مسكيت فكي غاس كان تكتفت ثقار تكتفت والزرم كتخدم ذي دوليتيس هذا روحها يروح يولد تشوف اللي الغيوني السنة مشات خدم السنة ثمغار السنة ومغار السنة الشغلي السنة تاكوزي هنا يسهل ليها وصري غير كذا كم يسحب ثني يسردا هتشيني تفكيضي استيروثي رومانا ولد استيروث جمايلها الساقية وفي غستيروث الجمام وفي غستيروث البابا. Ce que je veux dire, comment Nikini, à l'époque, mais il j'étais furieuse contre ma tante. De choses dire, c'est rétrograde, zir. On peut porter un autre regard. C'est-à-dire que, c'est quoi le savoir Gemma? C'est la sagesse féminine, la sagesse de la femme, les enseignements de la femme. C'est les enseignements de la femme ce côté féminin en nous qui nous permet d'être en contact avec la vie, de soutenir, de vivre. Une grande philosophe italienne contemporaine, Braidotti Smith, c'est la sagesse de la femme qui nous permet de vivre en intelligence avec la vie. Elle fera avec le recul et la maturité que وفي ستيلو تجمع سو ستيلو تجمع وفي ستيلو تنبافا oui une grande partie de ma vie j'étais branchée sur l'énergie de mon père parce que j'étais dans on va dire cette altérité ou cette rationalité et je le revisite. Et c'est celui-là, c'est la sagesse, c'est incroyable. C'est la sagesse, supposément on rara, et soyez ce qu'on veut. Est-ce que vous êtes avec moi? Oui. Oui, ok. On est tellement avec vous qu'on ne réagit plus là. Merci. Dans le monde magique. Oui, je suis dans le monde magique de maman, de Yimna. Alors, il faut que je partage quelque chose avec vous. Wekia. Comment, non seulement comment ma mère m'a transmis cet héritage-là, et comment j'ai interagi avec cet héritage-là. Parce qu'il a qu'à faire le Halimani. Dans le nord-américain, donc il faut mais oui, il faut l'humour. Je fais mais tu me fais réagir. C'est la journée de la femme, on rend hommage à nos mères quand même. Vous à nos mères, écoute. Alors, غالتيا أضحكوا الكل يوم أضحكوا إلى ويو ومن بعد تخدم هكا هاربوا أرسل نوار وليا. C'est pas magnifique ça. نغا تقيم ما تقيم. Et voilà, l'intimité avec le tout autre. Ça doit être normal. Ça doit être d'une manière intime. Voilà. Alors, une des choses que j'ai faites, la négociation avec cet héritage-là. Finalement, si je fais le bilan de 20 ans de l'Orarva, sur Goussimir et de Serra de Guéral Mitsura, qu'est-ce que j'ai fait? Je n'ai fait rien d'autre que de réinvestir ma qualité et de la réactualiser. Non, mais c'est quelque chose. الميتوري فقر يمانيو ميت بداركينيا خدمه الميتوري فقر يمانيو اش خدمه
Par exemple, Carl Gustav Jung. Comment ça se fait? Je vais étudier d'autres formes de... Mais c'est parce que tu me مخل كنا نقرا سوسار خطري سوسار خطري dans le jargon agrandir l'espace intérieur. C'est l'espace intérieur, il faut l'agrandir. Bon, l'héritage transgénérationnel. L'héritage transgénérationnel. L'héritage transgénérationnel est qui? L'héritage transgénérationnel est guin. Je vais mettre en évidence un peu les mécanismes guin et les mécanismes de la transmission et comment cette transmission agit en nous et comment on la comment moi j'ai fait la renégociation pour la réactualiser et que ça devienne un mode de vie, une façon d'être. Parce que la façon d'être, elle est en moi, que je le veuille ou pas. Ça fait comme les Québécois, je suis pognée avec, ça fait que j'en fais quelque chose. Comme moi je peux, selon mes intérêts personnels. L'héritage transgénérationnel est des choses. C'est des très très rapidement parce que Younis Bertelinger, c'est un Allemand, il a vécu avec les tribus africaines et tout ça, et il s'est rendu compte qu'il y avait ce qu'on appelait la maladie des ancêtres. C'était un psychothérapeute, Midiurage, il redonne ce qu'on appelle les constellations familiales. Parce que nous connaissons البركة سوا وراث داوسو نكون نقرب داوسو البركة وقع ثاني تخلص داوسو باباس وقع يبول البركة صغر جديس نسات غورنا وقع naturel. Et tout cela, j'ai dépensé quelques milliers de dollars pour être formé vu l'approche qu'elle était chez nous. Le contact avec l'Occident m'a permis de mettre des mots sur des réalités qui existaient chez nous naturellement. Le théâtre d'intervention. Elle théâtralise les récits de vie. Même les récits de vie. D'ailleurs, merci de leur vie, tout ça. Mais dans le fur Vincent de Gaugelhac, c'est un sociologue français, il a la clinique, une démarche en sciences humaines qui ramasse les récits de vie. Nous connaissons les récits de vie, naturel. Voilà. Donc, est-ce que je voulais... Ah oui. Et ce que je voulais partager avec vous sur les guillemets, je suis fascinée. Je suis fascinée par la force des femmes kabyles qui ont peuplé mon enfance. بوت دينات بوت الحشيش حشت الحشيش لكن الشروت الحشيش اللي راك نفكتي يكرر الناس تشال لكن يا بون جو سوي في لا فيل تمشي شي راك لوك شي تحت تقعد غير باوشن اي تو سا كي تقعد غير باوشن سي سا الوغ تروح تفيراقص تمشتيلات عاد تفيراقص تروح هكا مو جيتي تيروريزي تروح تزازير تاخذ مسك normal. En tout cas, c'est tellement de... Ce qui m'a toujours fasciné,
c'est leur résilience devant la mort. Atani yma galwalniw asmi gmut gma Rachida Guien les islamistes moi j'étais dévastée في لون القبايل ساتاغوس صافي تسرت تيفاسن نسيت الكواغوس هكا باش كنت تهبط تستهتي هكا هكا je suis fascinée كينيا j'étais dévastée دنت ترى غير تصراني الكوراج اللي تزرد اللي الكارثه مزواروت سري دركازي الكارثه نكاروت بويميا هكا الحمد لله تنيد زر الحمد لله يغاليد الكماريس مو قلتي قال إلا ميم دي سان الديق إلا قد تولد وقتيفا يغالد الكماريس هذه تاكلي la résilience devant la mort. Justement, Rachida Guien, j'étais dans un espace traumatique. Comme beaucoup, il a été assassiné par les islamistes. Voilà. Okay. Dans le cadre de ses fonctions, mais voilà. Et donc, j'étais tout soir, j'étais c'était le drame de ma vie. Bon. Mais j'ai regardé les femmes تدرس أمشي دورت رحت دورة أنا فريدة لو كان ذي مطيران تسلو أكود ما ديوغار لو كان دا مجد أكود ما ديوغار ولو ما نودي توغاليرا أنفسي ذي روح ستو الصرا مقر سراوي مقر عردوني دا قيس دي يكتب الحاج الحمد لله يموت أتاني يموت قارت مجيني نار يقول الحمد لله يموت مجيني نار يقول صار شتيوغل. J'ai été fascinée et regardez comment j'ai renégocié la transmission par rapport à la mort. تجي لك السكير دي تدرتي لي يا أخي كون ودي القباير دي تدرتي لي السكير وسير je veux partager ça avec vous, je veux me faire ça غلط مطوس n'est-ce pas? Ok, voilà, c'est ça. ولكن تمطوس تمعراو. Ce que j'ai fait, une des choses que j'ai faites, pendant des années, j'ai rejoint un hôpital de personnes âgées et j'ai fait de l'accompagnement des mourants. D'accord. C'est l'Institut universitaire de gériatrie de Montréal. Pourquoi? J'étais... c'est-à-dire, quand au moment où je faisais tout ça, je le faisais kanaka. Je répondais à quelque chose qui me poussait de l'intérieur. D'accord? Bon. Elle mit des séguirs. Il voit le fil rouge. Il voit le fil. Comment se fait-il que Nkidir, au lieu de روح غاد خدمة غاد روح غاد الشضحة غاد روح غاد بروق جا روح أخدم على compagnie. Mais pourquoi? Parce que je voulais être à la hauteur de ces femmes kabyles et qui se ravalent le mout. Je voulais aller me chercher cette force d'apprivoiser la mort pour être digne de ces montagnardes. C'est qui fait un parachute à chez moi. Alors, dans l'autre je vais clore. شحال كما اسمو قولت الى وين مني نغنزيه ما تحكوت يقرحيت الحاجه اتاني وثكا كزدت واليو استقريمه انا غايمه وزنا لفريد وغوز داكيا اش تقروب مشيش هكاك ومن بعد يكتوزا في فرسيه كيسارو في راسي يسترقص كورزانيو اثنا يموز اثنا يموز فتح وجي شي شوف قمنديه هذا
فراغ أمشي نستقى لو كانت زرضين موزنة لو كانت زرض كشما غدا عقل فراغ دار بوز سي مانيفيك اوكي مين يسمح ساغيتي لونا كهضر تكا السقف لا ست فوايون غوزا مشيشات فيت بون أحق تقبيلي غير شاركين وحق تقبيلي غير شاركين مرمير داول يزادنا فيه بس سي ما réalité. Une des formations, une des dernières formations, ça s'appelle le somatic experiencing. Et vous pouvez aller voir ça sur internet. Ok, l'étudier le somatique, le soma, le corps, experiencing. Ok, c'est une approche qui a été faite par Peter Levine avec le Trauma Institute de New York. وشيء لله هكا روح غاد حفظها لي فورماسيون شويسه غاركازي وسيف كابو الخير صا بلا غاركازي وش تمغرات مطوس. Je tiens à rendre hommage à l'homme kabyle. Je rends hommage à l'homme kabyle. زرع مثلا سي سوني يعمر تثرين ولا تكون ويا دف لون الحيف تقفل من القرارية تقفل من الرصاص ولا تكون ويا دف لون الحيف احليج الون يسوني عمر تودار نحب ليكم يا اخي كل وقت تغني في الله ولا كنت نغني في الله L'homme kabyle, c'est mon père, c'est mes frères, c'est mon mari, c'est mes enfants. Et sans l'homme kabyle, je ne serais pas la femme que je suis aujourd'hui. Parce qu'il y a quelque chose que l'homme kabyle m'a donné, le sens de la liberté. Ça, je le dois à l'homme kabyle. Alors, voilà, je fais une tirade de raja. Alors, donc, pourquoi j'ai fait tout ce tour-là? Les formations et tout ça. Alors, cette approche, elle est utilisée pour intervenir auprès des traumatismes. C'est-à-dire, ما تصور un traumatisme وخير يسم لاجل هذا ماشي شنيا يعني فاطمه السايد ذي تدرت لنا غادي يغالج. C'est-à-dire que cette approche-là, elle se base sur le tracking, sur suivi. L'approche aiguë, on utilise essentiellement le ressenti physique. Par exemple, ou quelque chose, ok. On va travailler sur les larmines. On va travailler les larmines. Dans tes yeux. Ok, tu ressens de la tristesse. Tiens, tu veux qu'on fasse ça un petit peu? Où se loge la tristesse dans ton corps? Comment sont tes larmes dans tes yeux? Est-ce que c'est chaud? Est-ce que c'est froid? Est-ce que tu as mal au... On travaille avec les sensations physiques, avec les images intérieures. Oui, j'ai une boule ici. Comment elle est cette boule? Elle est ronde. Elle est comment? Elle est grosse comment? Comme une balle de ping-pong. la balle de ping-pong. C'est-à-dire que du monde, il y avait des choses sous notre nez qui avaient tout leur sens, qui avaient toute leur sagesse sur le plan psychologique, physique, sur tous les plans.
C'est-à-dire 20 ans de... Comme il dit, le dernière chose que je suis en train de faire, le fil rouge, tout ça, je n'ai pas changé d'un iota. Comment être digne de la Kabylie, je suis en train de revisiter ma kabylie et d'en faire de la réactualiser et d'en faire un mode d'être, de vie, voilà. La dernière chose, je finalise en Marseille justement, le travail rituel. C'est avec l'école des hauts rites de passage. Non, c'est une formation. Une formation. Donc, après 20 ans de Québec, après 20 ans d'Amérique du Nord, je ne suis rien d'autre qu'une montagnarde kabyle. Et nous devons le transmettre. Mais je ne sais pas comment, et c'est vous qui allez me le dire. Merci. صبر انا كان يعني دي نتجابها واش كتقرا هي نسيتو لك الاول هاي كنت هكا ديسكاروسي Il y a des enchantements, les valeurs mères. C'est parce que souvent, il y a une confusion entre les valeurs et les pratiques de ces valeurs. C'est que on substitue la pratique à la valeur elle-même. Enfin, comme les parents, le problème est le suivant, c'est que je prends un exemple. ناري حكوين دي ثمور وقال سوحنا على فرنسا تيني كنت وان هذيك ما يروح على فرنسا هذه تدار ويجرس شاشي انا ما نطلب الكار هذه وضع الكار سيديك سيتي راه باليس تقيم باش واقول ما يغلط لي فاكونس اسمها يغلط لي فاكونس في فرنسا الحق قرايه ما دي ساعه دارت اتي دياوي لي باليس مي قرب هذيك الشمعه دارت دبت شاشي تي tout ça ça veut dire quoi et pour vous dire نحسب l'importance de شاشي يكون صغار يدرت نو صغار غرون يكون قار فوق عروض فرنسا qu'est-ce que ça veut dire c'est-à-dire en général c'est même فوق عروض فرنسا c'est ça c'est-à-dire فوق عروض فرنسا c'est-à-dire قرا شاشي mais ما تقصد قرا شاشي زي ميرني انا كنت راه تكسر حوالي تدرت c'est ça que ça veut dire ماشي بلا قروض فرنسا c'est-à-dire كسر مو قارو اذا هذا donc ذهني ما ديفا نقراو على الجنزات وكذا القران تكسر فلاس السر مو غير الحور بلا فاش تنبلا ça ne veut pas dire que ça sert في القران ça veut dire seulement que ذهني la valeur qui est le respect dû aux aînés elle s'exprime par le port d'un couvre-chef c'est-à-dire قدرنينك امشي عيد سلاحه ما تغوم القرو ثم تغوم القرآن ça veut pas dire نكسر القدر في القرآن ça veut dire qu'on l'exprime d'une autre façon dans ce cas-là il y a eu des moments où il y a eu confusion entre la valeur elle-même qui est le respect dû aux aînés et l'expression elle-même qui est le couvre-chef ça veut pas dire que نكسر الcouvre-chef نكسر la valeur non c'est juste une façon probablement qu'on peut on continue tout ça qu'il m'a dit on exprime notre respect d'une autre façon exact oui etc. donc même des fois il y a un désenchantement c'est parce que dans la tête de beaucoup de monde et Zini par exemple bon c'est alors que c'est pas vrai parce que la façon de regarder ça c'est de dire il faut expliquer pourquoi c'est pour éviter ça bon maintenant si on arrive à l'éviter même ça existe donc c'est souvent ça c'est le fait qu'on est confondu entre la valeur et la pratique ou l'expression de cette valeur qui fait qu'on est désenchanté d'ailleurs et puis personne n'a la brillante qui m'a dit zut le jeune tout le qu'est-ce que vous avez
شفنا كاين اللي قرض لي جون تولا ثورة كاين اللي قرض لي جون تولا دونك سا سي اي بي ولا شيء يفضح حدا زيكنا ثورنا زيك دي كل ما دير فوا ذا العرب خرج يبدا اش جدا شبوه ذا العرب اشتينا et c'est qu'il n'y a pas de différence entre quelqu'un a يخدم الحاجه اللي دارت ولا ناس ما كل الحسوس بسوا با ديليفون سي لا ميم شوز يبغى من غير نفس بقول الدنيا وتفضح العرب اخرى انا كنت انا ما دارت يا واحد يوثي تسلسل كيف نعيشوا يزطرس كومبليتمون انا كنت تولي وقال لي ثورة العار فوق اي اون تروف سا نورمال العار يسكر داع ترد العار يا تولي وقال لي ما عندنا شبو نعرف ولا فورو يا با دو دوغري فورو صمد سيرس اي بي سوفون تبقى ما نروح الدار ذا que tu prends du recul أخواني من بعد شغالني كنت هذا خدم سنين حولك ذا شغالني اللي كنت درت le contexte c'est qu'il j'ai oublié mais il pose par exemple je donne un exemple نقارد وين سمطوط هذا روح سمطوط وقدر جزء على الخجام ومن بعد سمطوط يدي تعبين أفقوم et puis bon voilà c'est un scandale ولا قرا oui vient شو في غير le contexte اللي كانوا يديروا ما فيها j'ai allé يحكوا من الحاجة et j'ai compris pourquoi parce que si les reviens les animaux sauvages pourquoi est-ce que si l'homme الجاز اللي يزور ثمطوس يفسنيس وصاد شايدن ثمطوس تبي بفقوينه tout simplement parce qu'il fallait qu'il la défende si jamais il y a un animal sauvage à dérohan c'était une question de chacun son rôle lui non mais فهمي يمشي وراكيا باسكو ما تروحوا للكوفيد الخداع تيني مي الفاول صافي كمي دار يدي تنكر زداتس il fallait qu'il ait les mains libres pour qu'il y ait quelque chose si jamais il y a un danger là et d'ailleurs cela ما كانت تروحوا على الدرس أنا سبقوا لغج ما كنقارن nous scrutons le socius alors je scrute le socius je me suis rendu compte que par exemple تولي راونا مي راو تدرتي etc تروحوا الوقت تلاوين نسن ذيك كاروس ساكنه داغمن voyez-vous donc en général mais c'est connu en anthropologie les pratiques culturelles d'abord et avant tout elles répondent à des exigences du contexte biologique ou peut-être que la situation elle a changé la pratique perdure elle a perdu de sa pertinence mais elle perdure comme ça dans les mémoires on se met à juger alors دراك قولي وين ميدا تصفح الدوني ولا مشي كان يغماس وقلت بس هذا روحنا هذا شرحنا كنيا اوكي بيتي دينا يا كنيا بون ورزريغ عجا مي بصح بدات غير دارت درت درت نخدم انا في مغربي يا اخي درت نخدم في مغربي يا اخي تروحوا لرقصه مطوس يا اخي تمجيجيه donc c'est le décor qui change mais l'action de la fête les choses que l'on fait ensemble c'est la même chose et c'est là où l'arbre ne doit pas nous cacher la forêt par exemple oui là où mais j'étais étonnée de voir à quel point la femme kabyle elle sortait dans le village. La liberté de la femme dans le village, elle me sautait aux yeux parce que je n'en avais pas un Kenyan à Alger. Alors, par exemple, ça me tout bien sûr, au bureau, à l'usine, parce que c'est pas son environnement. Mais parce que c'est un environnement rural. Comment tu peux transposer un contexte X et le calquer sur un contexte Y et faire une hiérarchisation de valeurs?
c'est pas parce que ça me تروحوا à l'usine que تروحوا تخدم ديال l'usine que elle est plus libre que la femme. La femme, il me soulevait un point très très important, c'est la diversité. Il n'y a aucune communauté humaine qui est homogène. Il y a autant de Kabyles que de villages, que de familles, que de Kabyles. Je vous ai partagé, qu'est-ce que c'est que la Kabylie pour moi? Pour moi, c'est le monde enchanté de ma mère. C'est l'espace de l'enfance, de l'innocence, de la lumière. En fait, la Kabylie pour moi, c'est ma religion, en fait. Non, on parle de transmission. Effectivement, il y a des façons, des modes de transmission. Mais ce qui est important encore, c'est les degrés d'efficacité de la transmission. Et ça, c'est relié à إمداننا كنمال ذا قشيش ذا مغار ذا رقاص صمطوف ونحمل راه أي نور نفهم ما فهم راه حاجة ما كيزدروش. Donc, on parle de transmission efficace, mais il dit قشيش مشطوح اش تفهموا الدنيا tu lui expliques la vie. Peu importe l'explication scientifique, non, des assassins, non, des losers, peu importe. Mais ce qui est important pour un enfant, et je parle de mon expérience personnelle, c'est clair, j'ai toujours dit, الشيخ هو مزوال جدا الشيخ يفنا كل شيء خاوري الثوره غرا كدني راه كان نكحفف نغرا راه ساكيت جدا سي كلير هذاك تنداقي ومن بعد كذا بيصرى من هذا الوكسه. Pourquoi? Parce que c'est comme زي كنار مال فوق الماء هذه دوفان زدسن ولا طفى. C'est ce qu'on appelle le phénomène d'imprégnation. Donc je pense que c'est important. Que j'ai dit ça parce que bon c'est arrivé que j'ai dans la deuxième fois بيدير قصمته. Je dis فكرتي لا غادي خيرا 11 سنه 15 سنه في فرنسا اي بي الكرام اي بي دونك تفخر تفا برا. كانوا ديرها تا اذا قفاش سميت تفرس زمور دونك سنيسي دونك خاص دابا ماسكولين c'est-à-dire اي تمالي يجي الثن لا يبدا الثن يوخشي هذا هي دو ديفيرون فو با et donc c'est ça donc l'efficacité c'est est-ce que l'explication de la vie qu'on te donne quand tu as 4, 5, 6 ans te satisfait. C'est ça qui est important. Est-ce que ça, est-ce que ce n'est pas important. Ce qui est important, est-ce que ça te satisfait. Et ça te reste, et ça te marque pour la vie. Donc, le kini, la transmission, ça a été Jida au début. Bon, il m'a 15 سنة سميت ولا شاهد تفهم اش تفهم كيف براسك مثلا d'ailleurs تربيت جدة تربيت وكان غير غوص سي كلير جدة يما سورتو كيوث ليس لا مودينا ثنغاي اللي مسكين تاكا 14 سنة كنت الصباح تموت صفار ثلاثي في سم بعد طيب ما هذا تروماتيزي الولاد كانوا بعد كيما سيرت مارس تصاور وكان غير غدا donc ça donne une idée oui. Mais pour revenir à la transmission, c'est qui et comment t'as expliqué la vie. Et on revient à la qualité. La différence c'est que c'est clair. Mais chacun de nous le fait d'une façon ou d'une autre. On le fait. Et ça m'a fait plaisir, oui, parce que tu mais la seule différence, il y a نتسير كذا انا شي مشطاح نتيمغور نتوار دافع جبدنا الدونيت نسروت نتوروت انا غادي بقري مي لا ديفيرونس هذا نتخبر كاين لا ديفيرونس هي غير سي كو هكي تمزيد وي بون ديما تموري الوغ لن نسير الصرف قبل الا صنفها مزوارو الا ذا قرور هذا يلعب قروش بشهور اللي يلعب ما فات يتراسي اسمي مقور كيتراسي تدير تشوك مي قاعد دير حاجه يتشوف لي نوت كاتيجوري دو جون الا صنف هو واحد الدم اي لاعب هذاكي مي خاصها يتسوحها في المغار اكيد تسوحو اكزاكتومون c'est-à-dire هذه حاله في المغار مي مازال يتوالي في المغار يتوالي هناك هذه احمر سي لا سول ديفيرونس قال لي هذه
سنة الحوايج هكايا رابيدمون تم زروت مسلايد تخمر دون ريزون فونابل وإلا وني دي مسلاين بلي مسجانا راه تروح عرف مقبارث بغا غادي بلي كوني دي تدرتنا إلا ون تروحوا تحتنا مثلي تنطلت تروحوا نورمال إلا كان اون كونديسيون إلا قرانا تسرو تتمجدد دي مقبارة تينا استعقنا تينا راهي مجدنا هاد الشغل دينا وتدار انا مولاش تروحوا يحضروا عرض الناس اللي تدار ثم يروح دار تنطلط تنطلط وتسان داكي تدار تنطلط ارض مقبرة لا شو درت كان ها شو درت ازرو ما عندك مشلي توت فاسون المسلا كي يهضر عند اين تنتردي بور موا سي اترونج مي بغا غادي نتي القبايل بلي سا اكزيست il n'y a aucun problème si il y a. Un village sur Non, mais ce que je veux dire par là, c'est que c'est-à-dire que Wernizm, ما يلا خاطر تاخير يلا ولا شما يلا. خاصو يلا ولا شام نغيم ولا تلاوينا سون ليبر كي تورا ما كني يدهضر ما كيدهضر انا تيقروالني ويرت من طوطا كني ذميس انا تقنسو في لاموز كاسم بولت الناس يعني وسوشو ترى يعني سنو وزكا مثلا ما تقي مرتبه سكاكي تجي دي روحي اوكي السنات رابيدمون يفاتنا تنض بلي تيلاونيك تصرف لا كولتور كي ترونسميت لا كولتور وفنض بلي ما كان داكي دي موا انا في مونريال تاع قبايلي فما بلوس ميم بروبليم بارتو داكي مي واقيلا ايمين سي لا جورني انترناسيونال دو لا فامي دي دوني ماد نهضر في الاول وقيلا مراب دو تيلاون بور ترونسمات لا كابيليتي نيغ ورا ونسى رسمات شو تكون ديال القبايل ولا ماد غوخام رسمات شو تكون ديال القبايل ولا ماد غوخام الراونست الظنت بلي خاطر سي كولتورال اوسي داك ندور ما تروح داك كي ورا داك ندور راك نسترسل تيبان تا قبايلي تيبان لا كولتور سي كلير سي ديجا سا مي ذاك وخام انفسد غتولي دي بردان لي سوماليان سكون ديار نسد لي زانديان سكون ديار نسد هنا جامي تولي تا قبايلي انا كندينا اشطح يداولوا ورفو ثلاث الليل الوالده هنا بس سا ان اكزومبل هنا مي علاش هذا ça ne réglera pas le problème. Mais je suis sûr que les enfants nés vont enseigner une culture, ça va aider les gens, ça c'est la mâchoire, mais c'est un début. Voilà. Il faut les adapter, madame. il faut qu'elle assure الحاجة ونشغل par rapport à la robe kabyle. Par exemple, les Kéniens, pourquoi j'ai choisi et puis pour que ce soit pratique et tout ça. Justement, c'est la réactualisation. On n'est pas obligé, c'est-à-dire l'identité, la culture, elle n'est pas fixée, elle n'est pas figée dans le temps. Justement, si c'est une culture, pour qu'elle puisse se transmettre, il faut qu'elle s'adapte. Donc, c'est une robe normale. Elle est adaptée à l'université. Voilà. Et justement, une autre chose. Parce que avec des membres de notre communauté et tout ça, et pourquoi j'ai fait exprès, il y en a une raille où se merde au Canada. Mais j'ai affronté le pharaon, je voulais déconstruire ça. Il te se met une conférence intellectuelle, il te se met il a télévision, la rationalité, quand même, hein. Je ne sais pas si j'ai raté mon coup ou pas, mais j'ai posé le geste, je vais aller
dans une conférence pour parler d'un thème, voilà, en tant qu'universitaire ou kabyle ou peu importe, eh bien, pour déconstruire l'imaginaire, c'est juste pour Ishlah. Justement, parce que derrière ça, parce que les Kabyles, les sauvages que nous sommes, on n'est pas rationnel. Et tu sais, même dans l'université, on est scientifique, on est rationnel. Donc la rationalité, c'est d'où avec le vêtement occidental. Et bien, je suis scientifique, je suis rationnel et je me mets en robe kabyle. شو كان الجاز ده جاي في صوب لون ولا نسيب على راسك تروح فوكان سي قايح كان بون قلت واحد ما كانش الطابويدات داينين لان افيلاوي القبايل دون سونس يونيفرسيتيمونتال تستحق مي لاني فوكاس نطق الطابوي فو الدير دانير ديكونستروي البروبليم كاين كملي تربى ديال الجيري كي داير با ديال الجيري يتمسلاي قبايليت باسكو يمثلنا وغاتها إذا notre problème chez les femmes kabyle ترى تقبل مثلا A B C D 1 2 3 زين انت زويرن لا هضره صومتي وغاويس دونك لا لوك ماتيريال انت زوير هذاك الشوال اي جو دوموند اسكو سي با سا لا كوز دو نوتر مالور اسكو لي شينوا اللي وراو نسنس الشنوات عرب كيف القبائل باسكو تخام كيلكو بار لا فام kabyle n'a pas rempli sa mission parce que تغرى تخدم على اليونيفرسيتي كاين employer le gouvernement. Ça, non, c'est une réalité, c'est une réalité. Je pense que je crois que la transmission, oui, la courroie de transmission, c'est la femme. Et c'est une autre quoique en rendant hommage à l'homme kabyle, c'est d'artiste quand même. Oui. يمان بار كونتر تهضرش قبايل سي سا دار في جداس تهضر قبايل وي سي الا يون يمكن السنغال الجير واحد سي ربي تذكر ربي يسر خير يمثلوا الناس الوغ كدينا دار داركاس ديك السركاس ديك الصمطوط وي صمطوط اتكرز تسالد تزويت زمورث تزلوا ليد خطر الجزيز دي فرنسا في كان رجزم الناس سي توت سي فام لا في كان رجزن الساقي سي وي دار si je me trompe pas même la pièce نفضنا وقالها في جداس bien sûr attention c'est que خاطر ثلاث قبايليت سي فو ثلاث قبايليت خاطر ثلاث قبايليت تلاوين هدرت استخدمت من كل نهضرت كاع On tire la Qabaïl, les Chinois il y a aussi l'histoire. Les Chinois n'ont pas connu un État aussi hargneux que le nôtre. C'est-à-dire il nous a culpabilisés. Le racisme, c'est un Qabaïl donc ça ne fait qu'une génération. C'est difficile. Les Chinois n'ont jamais eu un État, c'est des Chinois. Bon, on leur interdit autre chose. Et on dit mais le Kouni, on a eu un État qui a dépensé des milliards de dollars pour justement te culpabiliser, etc. Et que tu le veuilles ou pas, etc. Et ben, j'ai eu du mal à Lyon, après tout. Alors que, parce que c'est des langues, c'est tout. C'est ça. Mais faites votre examen de conscience. Est-ce que jusqu'à un certain moment de votre vie, vous ne discriminiez pas par rapport à je suis donc il faut une ou deux générations pour faire le complexe avec des milliards de dollars.
إثالة غادي توالين الزول إيال وين غادي توالين نقلا يثدر بوان تي في تسجيلت بوساكيني أتدناوي هذه لي شي طوحة في النيار هذا المسلا إذا غنتيكيت أفيد السنة غافتو ثلاثنا أقلا سي كندا إلفقاونا ساكيني لا وثمتنا تسعدي تتحمودا الزول المرأة في الأول وين غادي تسوالي الأول هكا لا وثمتنا سينا أزول المرة في الأول. إلا قمتنا بوعزيز أي إدريس الزول في الاول. إلا قمتنا برشيد بن حداتي الزول في الاول. الزول إيه يسوي كون دني ريفان يناير ثلاث لكذيد السنة أنت تسعدي السنة تنسى قلان أفوق الروم تربع تفسوث تسعدي دي أنت سي مزورة ديوسنا رذاقيني غال كندا الطاس هيجي لا يعني عند إلا القبائل ذاقيني ديال كندا تسعدي تتحمودها تندينا حدوا عنه في اللعب وما زال الطاس يخدم ماشي دا نادنيني هكا كيني دقيقة كيني وثمتنا سينا دونك زعما دريني هكا كان يدبوض هذاك على كندا الزول في اللعب سينا أزول في الأكاكينا. كارفا وكون يجي دبوض شو تشنيت في الناد زقلينا في الناد كان في ذير تسواليني يدينا دي ثمور تيشي في قاية تيسينية وسادر ذاكيا ثناك ذا القرايين وذا يعني كزوارن معنا مازال دراتي تتسند قبلي الشناع هكا سي ترميت الزول في اللام ترميت من ذاك لاكينيا مثلا بو عزيز إدريس كيف متسعدي تم رشيد زملا دنيا الطاسة كينيا إلى نداكينيا دي مزورة ندنو فدا كينيا نرزانا سالو بو عزيز إدريس نسا لا جونيور جونيور سينيور زملا دنيا مقران في ثبورت هذه روح هذيك كفو الخدمة معناها الخدمة ينظن بو عزيز ولا غير يقي بو عزيز سناخ عندها لي بو عزيز إدريس أصل الفرق جاي لي أصل الفرق أريد دون الزاد بو عزيز الساكينين زعما دي تطفى فوس يجنيوران يقول يدي تسن عندي خدم دي عندي تيلا فوق الرون طاس يسود دوس يسنفاران يتلا فوق الرون يسنفاران تطفى فوس كذا يجنيوران دي تسن دي تسن دي جديدين تطفى فوس بو عزيز مازال يخدمين انا الساكن عندي بو عزيز إلا قال أنا أغدي المسلاي أدنوالي غافريدي دي بوير أفريد نتو ثلاث ثقافة إليث ثماسية هي مثلا الدراشيد تنمية الدراشيد المدني لقلي ذاكيني الدراشيد بن حدادي يعني الدراشيد من السنية وكذا كيني ونسا كيف عندي تكادني ديالي مزوران ديوسان الراكيني دراشيد إساء سيان دكتور إنرجي ديوراب دراشيد يعني دوين يتشاورن يستقساين ذي ثمور تاقي كندا ذاكي ديال الكيباك يسلمز إلي بروفيسور اسوسيي لانسيتي دو إيكول بوليتكنيك دانتيكيت إلا دانتيكيت سيجاب جو بونس كو ذاكي موريال هكا ذي الدراشيد يسراقن يعني على شان انترناسيونال لما بغاتش كان الواوال في يونس راكني حدا حنو فلاك ذا تيجي الدراشيد اسبا ساكينيا يداد كفرير انتو ثلاث ناقص ثلاث قباليت ادنى وامسلاي ويض غفايا كينيا ايه انا بذوث اسقسير امزوارو هذا بذوث قلاغه في تبورت يناير ذا شو ذا زاليك ساعي يناير ذا شو تيناير غورو نادي غادي يناير ذا شو دي سميكتاي اذا عندك ازالي ناس زال يعني أديف ذا شو بو عزيز مرات الزويرة ثمرت المهدي يناير كل يوم نمشي تسوالين كيني تسرقوخ خاطر ترقع كاين تسرقو اسم السمش شو يناير كاين تسرقوخ تسوالي زيك أذزيك تسوالي تيجي دافيني ويجدفني وينزورها يهي ذاس إذا غيشدن كاين سيماني وإذا يشدن غير ثالث نير إذيان وثلاث قبايلي
زمرا غادي نيغ ذا الروح بوين الدرا ذا الروح يحلفان يساع غاسمي اللي غادي تمورث ثورا يبدا كاين الوقت وكل يروح لماني كاين كيف تسوالي ذاين اذا غي طفن نتموقول نتمكثايد ذا شمله انويه نكونيا تاغوست اذا غي يقرصان دي ثمتين تقبيلي يقرصان دي ثمورت القبايل كاكيت تسوالي تمام تسمولي كرزن لا انا فسالي يناير ازالينس فسالي تنبرت المهدية نكبر يناير ذي تزوارة هذا منزو وسكواس أمازيغ وقبل هذه الحاجة النظام نفدد على جذوذ النار جذوذ النار دونك خدمة ثمرة ذي يناير نتبعث ولا نكنا وإلا قرا نستهزي داكس إيمي هذا سكواس جديد أمي سكواس النظام بلا بوناني أوروبيان كنديان راس العام بارافن دونك كل نكنا نسعى سكواس النار ومقارن يناير درشيد زالني يناير يناير غورين كيني تمغرا لا شو تمغرا ماشي مغري وين نظن تمغرا تمزور ترديني سمكتي يرد نسيد نروح باش نزر سنين تدو إلا كنزر نسيد نروح و تمغرا وسي إكسنادين فلانا دا شو نزمر نخدم الساقي باش نزكى تمغرا ياكي ماشي تيجي تمغرا وحدنا مي تمغرا كي بارطاجي تنمي تنقرأ سهنا كيف هذه مولاني وتفي خدمني من سن يناير كتشم بالفرحة خان لمزت تقبيلي تاس يناير داس قاس جديد لنا عندها ديك تشم الفرح نتولا وسامي دي تدون للفرح كل اسمعت نجمعها كي تواشوت واو كان في تحدث ولا ضاع سي توتي موزايك تحدث عنده نكمل ديكوفري داكيني ابنو غير ثورا ارتوثلايثنا ارتوثلايث تقبايلية تمازيغ يلي ولا مكيدا تيساوال هكا درشيد تمسلايض 35 تهضر تقبايلية هكا معناه ثنيضيد ذا مغفول في ثلاثينو هكا وتسالو ضرع وزمع ضرع تغرب اسبوع ساكيني عفوا تبوظ يعني عقلي كيف تبورث لا روطريت هكا تروحو يال السفت ثورا روح رفاز إناس أكني غتلمضو تقبايلي سيدي كان وجاجي حاقيني أمكي لا داخليك وساعة ضرا أخذ الوقت الساقي كردا فيكلت نغمي أمكي في الدنيا نرد هدار 35 بصح هذه 5 ياكيني 33 وثم زواروس هدرت كان ستالو غارها وتقرارها الصباح مرة سطيل كاين اسمو قول إيماني وذي الماني هدر إيماني مشتي زعما ذا قبايلي وستالو ضرا ذا قبايلي ذو تقرار ذا قبايلي مي إذا كان ديباسي الستاد ديال الكونستا خاطر كيقارن وين يبغان ذا قبايليت إذاك أتيغا إذا قتيرو إيا باداج بور سا نضرب بلي أقدر دي لابورت دي سبورت لا روتريت عدا غي سبورت صافي لونطون
Mais juste pour dire, il n'y a pas d'âge pour ça. ولاش الأعمار باش تحفظ ثلاث surtout ثلاثي تحمض par exemple. وزمرة ديال الحمض ثلاثي ومتسكتبضها تمسلايت سكان. Et donc, كاين شي خدمة سكواساكيني ماركي غيماني ودي لا كنت إناس أنا جافونسي نو سولمون ماركي غيماني وي بوي ديال On n'est pas dans le même groupe, mais. Il est شحال ديال سكواسات ديال العمر ينس؟ Alors 94, donc شحال 28 ans, 27, 28 ans. تطبيبت. تمجات ميدسان تقوى تتلمد تقبايلي تقوى حتى يمكن نورمالمون إذا خص قبيلها نهضري وراو الناخ. Malheureusement, il n'y a rien qui le justifie, ماشي قبيلتي اللي هضري وراوي. Mais il n'y a pas d'âge pour ça, on peut toujours remédier à ce genre de situation. Donc, nous, à tout le maison, on encore, mais je pense que ça porte à dièse, parce que il faut que la session est gagnée, la session prochaine, nous marquons, bien sûr, nous marquons. فرحة ماشي كنفرحة تبقى الله يدير هذا الله يدير أحد درشيد تيكلي وسن مذاكيني علم ذاكي المغربيين توزيد على الزيت باش تحوس ضمانيك لا بروغراسيون كي 4 وكور هاكي ها 4 وكور إذا قلت ساعة صحاني قال جوست نكقال غاس نسبت كاس ثلاث نسوايع سنة نسوايع ثلاث وكفوتالا سي با سوفيزون إذا قي مينيموم سنة نسوايع نظن إكسترا ماشي بوندون الكور وتسعي غالا مي ما قدينا كنت تسعي غالا سودير كي داقا تيدافع دونك سمنيو بلي غتيدافع لا سيسيون بروشين لا سيسيون دابري باسكو وإذا قرا جوست سنة نسوايع القراية إذا سنة نسوايع لي بريباراسيون سنة نسوايع لاميليوراسيون باسكو elles sont intenses soigner le قرايه نكتبوا على ذاك القرا هكا نهضر بازي او الدور دونك جو ديزي بلي اذا كان ترافاي اكسترا كور الوقت الترافاي ادياس ماشي غاسا ازكي ادياس خاطر ساكي تناد محسوبه كود وسادا الوقت خاطر مازال تخدموا مازال يخدم مع بلان لا غاديش نبقى نخدم داران دونك توت سادا مثل رشيد مسلايا شي طوحي ذيك ثورة سميتو عرضا كي يعني تفكر ديال المسالة يعني كونفيرونس يتمورا زمراد يتمازغا سمع ناس المغرب هكا دي مازافران ديال الجزائر هكا اطاس تمورا ديوسال كذا سلاج وقيلا فود هذا في لي زينيرجي رونوفلابل هكا خاطر كتشيني كيت زمراد دنيا سبيسياليست اطاس كيسقساين أفكارا وسراجينك يتفكر دينا تخدموا دينات تخدموا بأكزول دونك ان ريزومي دو لا كونفيرونس تقبايلي داشو دا زاليس ملي تخدموا دينا داشي تبغي راس نتينير يمي تخدموا يعني ملي بدك تكسكوا زوج 16 نعمل مين لكن ابوبري 17 à 18 الله ما شفير J'ai quand même le privilège de donner dans des conférences dans plusieurs pays. Donc il y a au moins une dizaine d'universités françaises et algériennes où j'ai donné des conférences pour animer leur journée de l'énergie. Donc c'est la conférence maghrébine. En fait c'est une conférence franco-maghrébine, donc les marocaines, les tunisiennes, les européennes, les algériennes. Donc j'ai profité les 2 dernières minutes de faire un résumé. Alors résumé, 9 دقائق بالك 7 8 سوايع بالطياره باش بريباري 6 دقائق مي باسكو سي لا بروميير فوا يخدم معاك النير جو بونس كو دون لو فيتور سي كيك شوز كون دوفري généraliser peut-être c'est trop dire mais qui devait être routinier il n'y a pas de raison الجزائر ساكين c'est une langue officielle et on n'a pas le droit de faire un résumé دقيقه ناقصنا ثلاث aux gens qui étaient présents dans cette conférence. Pour l'anecdote, Atas Assendi qui m'aide à la conférence, avec l'âge
je suis arrivé un peu à voir les gens, la contre-réaction. Si tu vois dire que tu ندير لي شاز نسن دع مصدر قبالي dans les conférences, mais bon, il faut arriver à faire de sorte que ça soit dans la normalité, ماشي de حاجة qui sort du commun. إذا خاكني باسكو إذا قال زدات أنا نحولف باللي ثلاثنا تلحق على زدات. Et ce genre de situation nous donne l'occasion justement باش نعاون باش تلحقوا على زدات. النقطة ديال الدار رشيد إلا أقبايلين غمازيغ ما استفدت تساعدي تساعد على ذاك تسولي تخدم الحاجة تشيني غادي تفكاك تقولي تخمضا سراي لانت اطاس جمدانا ديال قران كلان دينا صح غاتسي خمضا سيدنا استقبايل بيان سور ناقد لينا سندرو ميري تاني بارتي زيرو يسهل باش تفرض حاجه تتولنعها يوعر باش تديماري فولاش ديماري فولاش على ان ميريت بارتيكولير تساعدي بور سا. Alors, je dois lire, je l'ai préparé dans l'avion, j'ai mis beaucoup de cœur pour le préparer. Alors, Themzwaroth, Vrera Adinir, Atasa Yaginir, Itzarjour, Aïdas Tugnitz, Bachir, Ondmslayar, Sutletnach, Gumkan, Amagini. Ihirasagi, Yubrud, Wassini. Awaliou, Fazorim, Yaktaunat, Azurataunat, énergie, environnement. تزرن مرة باللي إسكوس تاكيين كورا تزغيت سي لا تمبيراتور تزغيت القاعات ندارنا أرسبوس تاكي سيوف تصدف. Ça c'est une phrase que j'aime beaucoup. Espoos tاكي ثابوسني تثبوستا. Au jour d'aujourd'hui, la connaissance en science. Espoos tاكي ثاموسني ثثوسنا قرار باللي تزغيت ولا قرار اتنرني سنة الدارين ارتقال القرناقيني ناق امولي دقلو سلخسارة تمقرات. اسالك سي لا كونفيرونس اسالك كي بوساكي يبوت ثافات الصدارين يتخلطوا كثير. ارمي فيهم بو عزيز ادريس بو عزيز يعني في الليض اللي تقول سنين 80 سكوا سنين 80 هكا ثوذار 80 اللي ودع سيدي حسناوة اللي زوزو غادي لنا تمسير تمزور التقبايليت لينا يتيد يمرض هكا غنزيزويت هكا زمر كان تفكر هكا هاد الارتيستور نطاق في تمسير تاكيني نبغى نزهر نمشي نلمو التقبايليت ثمازيغ اللي تقول فين النيل تاكي ديوث هكذا غيباسي سقسين وياه يسرفض هذا نكزا شوية غير دفير 80 خاطر الحاجة يورحل عين تسمي سنتلاك أنا القاية نزمر أن نمسلاي إيض دواس وتنكفو يارا لما أنا ظهر غاد السيوزة يمكن اللي ذا مشطوح دي ثدارث دي ثمورة القبايل ساعة 7 سنين ناق 8 سنين أسم زوارو إزريغ أسكيل نتمازيغ ديون رمضان تساعدون إدي روحا يريثي دفوفوسيس النايد أثن أتسم تمازيغ باش تساعدون ألور 8 سنين سي دي 68 67 لكن ألور ذاك أنا الزمان هذا أنت نسيتي ديال بوسمحية نشوف الزري غير وزمير على ذاك مقار أنت مقر في اليوم مقر في اليوم يوغارية واحد 3 سنين مع 4 سنين هكذا نلا بكي ونلاكل لاكل من زو داي داود يبوا ساكع نقيم ذي ثلمات يوراتي إنك أنا بو عزيز وين عزيز فرحة وهمة ذهشة وزرع هذا شيء قدر أنا سنيا لما هني وغالبا ثقيم ذاين اسميس ثقيم كان كني ذكوا لاغي وداس فكرة أنا طاس الولها خاطر لي غمزية
روح الزمان الميد 80 80 دينا يدرى إن اسمي تسكلان تيران نتمازيغ اسميا ينبدا صغارين إن اسمي سن المادن نتسداويت نتيزي وزو نبدا صغاري تمازيغ ماشي كيك صغارين كي نروح لمدا هذا لمدا إن اسمي تمشي تمزواروث حضر غاس سالم شاكر دي حسناوان كاين اللي غادي هو دايسي دونك دي حسناوان لونفيتياتر ني انشتيلات يتشور لحد سولات سبدكار دايني كرزن الكليه دونك دوينا مشى ديني غير فطيوج دي كان الحمالايا كان يثيرها بغي غاد دوالي غاد سكيديكير ما يقبايلين الكليه غير نظن يقبايلين الكليه عافايا يربح ثوراس بسكينات قالك ديال كيباك ديال كندا كا سوسير دمات زباسنيا 98 99 راه كاين شي طوح راه كا 94 اكيد 94 يربح خاصة السلام ابو عزيز يمدو سيرا كني نعطاس قبايلين يقلن داكينيا لما تغاز من الدنيا زعما خاصك شي في يعني صار يشطح قبايلي ديال التيكيت بس مركز هو ذاك كينا شي طوح مزروي اكل دور وساكي يعني تمكن في لا اثناء تزقلي في الطوجني يعني الا وث اسم ديال هكا فكرت نسني اجي حساكي ناقليك وقيلا ثوغال ثلاث المرات يشو طوح ذاك الوقيله شاتي دينين اسبو ساكي يعني هي السفت عامين هيك ثوغال ضروري داز اناس اثر المضر تقفيلي ثوري يعني تساروت سندير لي ولا يون ثوري داك شي طاح يوم غير ساكنه راه تحت دحنو زرا شي ديال انا زرا بديك مي زرا بك شي ديال انا حد دحنو يعجبني تصا باس سي نظم ذاك هذا ولا كي شي طاح ولا فايق عند حيت سي 80 من بعد ودا سفكي غير الولها الى قن ياخذ الوقت الى قن ثورا ندمر شويت مي المانيا ونزمير نعاودي وين ياداني وين يزرين انا بلا قادي موقع الغرزدات مشى رايس يسقم مشى راه دياوي جديد هذه الحو غرزدات لكن هذه بنون خاطر ما الا غنسلو فين يزرين ماشي تابورت ثورا وغنهضر غير غور إناس خاطر لاكول إذا غرباز يكسجمن يخدم أين الهان كي وفقت داين الهان يجرز ثمسير تمزوارو ثيغريغ ذاك كان 98 وقيلا يسورفم وش في غاري اسمي سيدي دات ماني غور نصر قموم الوقت النيا الذي ديال السونتر لا جونيس ينغرا كاين شوات مي كحلفه بغي غادارو غطاسيا خدمه شوط يوت سوقيلت انتروداكسيون كيون وضريس بنا اسميس توليست نجيد دو مو باسون وريخت دي 90 91 يتوريا او غاستورا كيكانا سكمي يحفظ غير لوغاني يماينوثن لوغاني ماينوثن خاطر لوغاني مزوره دي لوغان نتمامريت هكا تسع يركل لينا الكتور ناوذ غاس ثورا تسقم ولا والروح غير طاس والخلف غير طاس ماشي اين هذه سميت الروح النيم خاطر توليست يقدران ديو تدارت كان دي فرنسا ديو تدارت داير وين تسميس محيا يخدمت من بعد الزريق باللي خدمت وينا يرنو له مزريق باللي خدمت كي خدمت قرو وجيخت الزمان مني غير ثوريغ يقيم ذا بريده كان يتجبده اذا ساوده إيه ذواكي ثورة ما تواليغ والله الفرحة غيمدين
داير هذا سرق تجميلتي الى كل يغرزن الناس ياك ديس المادنيس خاطر خدمن ايني كرزن خدمن ايني كرزن اللي نيد ثيطيو غير ثلاثيو ثورة تواليخ ساعة كنظام خاطر ما راه تقارض ما راه تسارون ماشي كيف ما راه تسلم خاطر نسلات شحال هيا كان لماني ما راه تسارون يرنو غاد مقلغ سيهينا هذا مني كميني تم دياست ورحالة تاروض ثوغاش يركل لوريهم في هذا مفكي غافو تروح هذه لقد غرت قبايلي فكنا تستارو ذاك نوافع ذيني جرزنا كل يوم ثورة كل يوم امك مشا كي نوفير ولا خت سيو تيط النظام يعجبني غير غاد تشكفلو لانتيليجونس نينس تيكزينس خاطر كل ثلاث ساعات تيكزي تيكزيني ادفع ادلال ادفل ما راه بذوضة الحوض ما راه تفهموا ذي لوغان تيراني ناس تتسالو ذاك نيلاق تساوي يا ولني ما ينوثن ثورة كان في السيستم انترنت داين يعني ذو البحر القاي مليح عقلك هذيك دينا كاينين فيليسيتاسيون عقلك تفهم دي ماني بزاف قبايلي قبايلي تاع سادية كاين مرض القبايلي ذكرها لا معني سادي كاينه ونديني يعني ولا والله ولا النظام ثورة فرحة يرنو ما راه تراجع كان تحارى غادي يعوض واسن السد لكن نروح نخدم عين هذه مستر مسيرتنا كنت الزاهر فكان ذين الزهرين ساعة الزاهر الزاهر يساع ماجستير قلنا في المازيغ يغرى 6 سنة ذين سي سيونتيفيك ولدي جبد راسك قرويس يتساوي دي لوغان نتمسلاي يمكن يحمل غاد روح غالور لنا طاس لي سيت ليكسيلوغوس ايامون طاس بالله تروح اموال تفهمي موال ديالنا يا ثاني تفقد يوث لا اين اسميس كيك شوز ذيني كرزنا الكل فهمت سنث كيسقار سنث لي زابليكاسيون من تليفون يوث وصفتي إمياجن لا كونجيغيزون لا يوث ذا موال نتمزيغ تثرارث وكي روح فين يخدم المولد معما أرنا ناس كرا سفلا سوف غندي مسلاين أولا إيماينوثن إيواكي ذيني قرزن خاطر في سواين ما راه نهضر صباح الخير مساء الخير كان انا نتمسلاي كل يوم نزمر كل غادي دنينيا ماشي ما تروح تتنادي في توسنا في كرن الشغل كرن تغاوسي وين ثنتي دينيض دينا تحبسوا عطاسي مسلاين خير روحن سيزيك ارتورا إلا قف من المجستمع سيزيك على الساعة نتسود مسلاين نطاربت نسدو كل ثنديت قبايليت نتسود مسلاين طروميت ولا المام ولا نتسود مسلاين استنجليزي استكشاف ديال دار قبايلي دغا على كل كي ذاين الهان هذا ذاين كرزن كينيا وفي غرس ذاين كان كذا ما كان دار 3 سنين إلى مدى غرز الناس كثر يل السف صراحة وقت ما يلعبوا عزيز داراشي اللي تساوي ما يعملش طروح أمن زينو يسلم مي كود زرمين يعني بغي غير كش مع هذا المدعي سن مي وسعر وخذ النير نحسب لي وش يخدم معايا النظام اللي لف 3 سوايع مي السلام يعني ودي غادي تسوالين ذيني جرزن ذيني لهم ثنا دابا عزيز ينوم سلايا جفيا طاس تمغري ثايرات ولا تقبل 33 كنت اسمي في رات المذاق سنه ديال تسوالها ناس شحال يجي قلنا غلنا سبوبنا وزرا شيرني ولا غلنا فرنا كلش مي اسمات ولا 33 كي لا داير الا يوم يلمدينا
يقرا كثير تاكي تقبل تفاضي لابوراتوار ما تسوى هذا مكتوب زين سي خاطر نتواليت نكوني نتواليت ونو المدارة ويغرى مثلا لا كونجيكيزيون سانتاج ارونتين سال كل لوغ نديرو نيسينا راه ويزرا راه مكاري سوت سال كل مسلاين ادى السهل يسير تو قبايلي يقبلوني تمسلاين تا قبايلي تا مكاده تمسلاي مكاده تسيرو ادي يسين لوغ نديرها هي داين سهل مالي مثلا استاذ اسمح لي لا اسمح تذرت كذت داين يسهل الفوار لان إلا قاعد ندني الحاجة كافورة تمشاو بين التجديد بين اسميس الدزمارو ديمارو يولي ألا ثاك أنا إلا بنادم هذا سيفك القيمة باش كني غتخدم كيني غريقت ما تروحوا كيما دينا رشيد ونسارى الوقت نسارى كوذا كنا سناوي دي تمسير تنكمل غرز دا تنغاشو مي وغالغ فرصي غيمانيو ذكر غيمانيو يواكن الخدمة السنية باش نسد ما راد سوق خام سوق غرباز هذا كيما هذا كوخام هذا خدمة غاينة يمذياثن إلى غموثن إذا غدفكان لي زيكزارسيس الكلية يواكن أتلحو خاطر كان على تلحو أمين هم وين يخدمنا الدار ما ستينا نسال الوقت كا إلا قد أزدافض مكان قلنا اسمي جديد قوا كل نينك أنا غاس الفارة تخدم يقول خد خدمة بغير هاد الطريقة غريون وسنثل يرزنا غير ذاكيا غير ثيرا تمسلايت أطاس يخدمن ناس مستساعدين في النافذ خدمن في القبائلات خدمن في مازيغ لي زونيفرسيتير ولا لي لانديتسداويين كاين بغي غادر تجميل تسكنه وين اسمي سي محمد بن قاسم يبصرونا يخدمن ينوضحن يواكن ندي سكشم في قبائلات ذي قلن قلنا اسمي يسلكيمن قلنا لانفورماتيك موزيلا تيزيد ماشي بغان تكشمد اتسان غير 600 وغير كني توثلاين يقبل تكشمد نتد ديالنا خدمنا سنت ثمنا يتما غدا امسلاي أتتوالي ضرك دي سوفا تافير أتسديني أتسكلسن أتسكلسن من بعد وكير كل يوم هذا القديش يخدمن يوكلنا دوضن ألا كان اللي زوبجي كونيكتي كان هذا وغالنا هذا استهضر إلى طابلات هذاك دي اللي بورت الديان اتسدا دونك يمكن يشبه ربي فك كان دايما اسمس مكاك ديني ذا فيراج يقلق اثنى الطفل يلق تقبيلي الطف نغمولاش ما نبغى نتقيم الانيسياتيفا كان القديشه كي الا خدمنا موزيلا كل يوم يا اليوم يزمرنا هاد الخدمه هاد فكن تاع الشتمسن خاطر ينزمس هاد يبواس هاد السلاغي المهدي قلنا اسم ديال الجي بي اس اكزاكتومون هذه ديال الركان هنا اسمها ريفوس نغزلوا اكزاكتومون الا وكان خاطر باش كني يسلكي من هذا الخدمه الحاجه يوثان يرد يرن سويني لها انا راي الحون وري غلطاره يلق ينات اسميس او طاس بوالن طاس نتفيرين راك شمن غير داخل النيا الا ينات اسميس الحساب مينيموم يقلق هاد يعوض ديالنا دونك كي نبغي غادر تجميلتي محمد بغي غادر تجميلتي ويكال يوزيون خاطر يمكن تسالوغ كم وين السنه النغاس روح اين اسمي سات السكريط ديالنا تجردو
اتسكيل اتفكر تاع شتيك ما الا تقارن غتخدم لا فاليداسيون تسمقول ما ولا شو يقول ديالنا ذاك انا الحاجه تسهل 30 دقائق يواس ماشي طاس ماشي طاس خاطر سي اون باز دوني يعني ولا تفهم سي اون باز دوني ما يخصهم مسلاي ماث صحاب تيشيرت كيسم مسلايين كيسم مسلاي كينا فقاي كاينين عمراوه ام كيسم مسلاي ما الا مسلايين قاعدنا دونا راه عادين دونك هذا كينيا ما تكمل ذاتيت ما ولاش يمسلاينا كاين داخل لا باز دو دوني يزمع الحال يبغى تستخدم لها قبايليت نستخدم تاع عرف تاع بريان تشوف ثايضه ادنا ثابورت تكشنا تبا صح لا فواتور هناك وقبل تصاوض السنيضه للدين تلدي مستنيضه سلحوا ما ولاش يمسلاينا كينيس القبايليت تستخدم ما تقدرش توصل ثايض هذا بازيس هذا بازيس الور ذاك يا ما يتسمى بضاغ سين بغي غاديني تنميرت ستوسدا الماضي في الدار تي في اذا غادي في كان تاولي ساكنه المسلاي فاكر خاطر هو كان دا مثلا إلي حزنين دين يحزن عين دين لكن دا سيقاري يدير ثابوني غالا ايا رشنا ثابوني غالا على ثابوني يالا تلميذ دايما بعزيز تلميذ سيدت يدر إناس يدر ديس المدن إناس يدر وكي كيعقل الشني وزي ولا كاع كل يوم القاسم محمد القاسم دونك ما دفترون يخدم نقدرش في ستيك زيت ماشي تيمسلاين نحود واحد مازال قاسيك قدشن إلا قادس في كثاية تسال كل يوم خاطر تما قيت لنا تسوسليت لنا ندو لازم كنا بزاف تلميذ مقران دار رشيد وقيلا السيارة ديالهم مسلاية في الدنيا جوست درنا يوم اول فواز ميدي يهضر في غرباز الود كي صار بغرباز كاين خدمه دون سيكتور ليديكاسيون قريب 40 سنه كاين مكاينش باير وين صغارين كني يقرز ماشي وين يسن كلش وين يلان يسعى لوفيرتور ديسبري وين يسمح حسيسا وين مويلا سور دو لا ريبونس il prend du recul. Et c'est le cas justement de Zahir, on l'a beaucoup apprécié parce que Mouillara, certains a dîné à Undourada, et ça n'a pas de valeur. Ça veut dire que la personne, elle est d'un niveau extraordinaire. Ah oui. وين يحرشن ماشي وين كي ريبونس ا تو باسكو ماشي تيماشينين كل اللعيبه تتصوب تغفلط مي ما تصوت غفلط ولا دفير الناس اوندو غادغا بري غاستقسير مازال خصها اي سا سي اون كاليتي كون دوفري بروموفوار هي كاع بوزالين بيان سور مثلا الصناع كلش تفكر دار سقسي سودا سوق الاخر دابور ولا شوين يسن كلش ادفونو يسنا تاس يخص يطوح صار تو الموند هذا كاين حاجه يوث يتسولف الرابط كان يو ولا شو غيدير وري قارا ثاغوريا كي قبايليث التيلي ضد الدرك في اللانا التيلي ستون كونترانت الا قتيلي ذا اللعب ذا الفرح وري لا قارا نستيغماتيزيو ساغاري وين اسميس انتهي ويقادورنا ورنغرار ويقادورنا الا قاني لي باش انا وذاك نخدم جابونيثن تصلحوا نتمقول وين ور مسينا راه هذا الصحفاظ السلماذن باش كني هكا كان يبنان تيمتينسن لور سوسيتي صراحه ازداد دونك تيراياكي يشبه ربي يلاق الغاشين يفو كيس لابروبري الحاجه نسن اتخدمن بلا الدرك بلا الحرص وكان سي امبورطون سلاح مانع ماشي هكا ماشي سحت اسلمد الماد سوره دونك لوديك فاسون لوديك يربح
تلميذ نقول بسلاي يعني في توثليث مسارا ودي غادي تولي يعجب بس يعني بو عزيز احد حنو الدرجه ديال التيكيت توثليث النهار تزار زات مايلا نرى داك كيجيني مايلا رفدت وراويس هذا تلميذ تسعه هي عندنا ضروري سقسي وايض يعني خاطر يعني بلي دايرني غيشك وقبل هذا هو سقسي يسمح فيه تروح يدوز سقسي زكنا بغا سقسي مثلا سينا كيما ما تلمض تمازيغ تقبايلي دوك غارباز لمديت ملي غركسان نقرا تقبايليت تمازيغ ذا شو ذا كنت ورا ثمينين ين الماذن ودي ودي زي المذن ذا شو ذا زي كان الحمالة فغالا ودي فغال حملنت لان وليتي بغان لان ويا كنت نبغالا لا ودي لان تولنت زعما ستان بلوس طون كو نتا الفو نغير لا لونغ نا الفو تنسن الفو نسنت نكتب كي ديجا لي شونسون اللي كنت باغي نتقبايلي دايني تلمدا ملي كسوان لحق علي سيو في ولاش ونسعى الكور تقبايلي اول لي سولاش قريت 4 سنين تمازيغ ملي كسوان داير دونك تاعك مي تصندل وكن ديرها كي كتبغ شويه تقبايل صافي غادي نعطي فضل نعطيك مي شويه كان انت كتفي كاين سيسيون حد دونك تاعك مي حد دونك ديال تيتيس المدن ديالنا ما الا الزور حمل فغانا تيسين متطاف الكنيد فغانا منو فاري معنا ما كاين فيغ ساعات فاش اختي ولد مازيغ فريمون تحملها الصغار كاسمات سورتو اسمها ديال واحد داتي سقسي فريمون تفرح يوتا من كيزر بغات تلحق الساعه اللي انت مازال بيسك تحس ديما بيان اليز ماشي كيفاش ما تعرض لا لونغينا شي ناس ما تعرض لا لونغ العباد نيطا سي ديفيرون يعني سميت يعني جازنا حدا هي دونك دولا سقسي وايض يعني انت ديري ثلاث كثوره صافي ثوره زنا دني 3 سكوس من فدا كيني عطانا كيني الجوسان يدير السنه كيجيني ولو دار فلاس يعني وذ يعني وذ غير روحنا الكليه وثي واشولين غنبدا ما يروح سنين فلاسنا كيسورف فغصت ولا نخدم زي كان لا مش طوح لا قراني هنا الكليه فغصت ديال عطيت وذ شاف النسن ديالي عطيت فلاسني يسورف الكليه اقلع يدو هذا زي جنس بلاد نخدم كذا فغاد ولا ثورة ثولم الطاس يعني المغربيين نساو كيخدم من داخل دونك اما ليش ناين ودي يلعب كاكي لي جيتارز لي ميوزيسيان غادي نعاودي يقدشن دوك حريشه كاينين دي زورغانيزات لي بروديكتور كليه وغانوك سخان إذا حد إذا جيني دي تمور تاجيني الكيباك الكندا مالي فرنسا تصافي الشناينا كلها لو الطاس لي ميوزيسيان بيتيتر ما هاف خدم سنه خديم محسوب سنه ندير تساول الشطوح يصور ديالنا كني معنا لان ويذ مو رحنا لعاد شنون عاد ادورارن الساعه يعني مشيت الدنيا يفتح لي تو ذا ان سيرتان ريتم دو في الى قد سان بوينتيد دان سالكو صوب ناقلين اسبوساكي قلعك الشم قلبك الشم دوس وسط ثلاثه هذا دونك وكيني تورا الا ثماري قلنا سنيني وماشي لوان تماري وانتورا الى الحزن الى ويا الى كون وتشوا مسخن نخدم رانات مام نقال لي يلدي دوفريد فتحت تماري وين من لا ودي تمسلاي قرناك ماشي لوان تماري وين تمر القريب تحزن ساي محفاس ساعيه هي انا نحبس لكم الدم ما عنديش خاطر يمكن فغير عندنا فادري مكياس نخدم يويجيني ما اعتاد نسبب بس نفتح دي كونت نتسارى شي طوحه داخل ما بقينا كاكيني وساعنا خاطر ما الا ازوان لا ميوزيك تيزري تو سكي ار ويدار بزاف زعما ولا شتو ذاف بريج جي هنا كان بس قصير باش يتولى تساعد ملي تقريبا داخل في كنا فكيت والي لان شناين ونسعر مسكيت ونسعر فرد النضال
تيمغراوين كي لي سبيكتاكل لي زالبوم زيك مقارب لي سي دي زنوزوينتن مثلا ولاش لي سي دي دونك تيمغراوين كان نسعى شيء هذا تيمغراوين ولاش ستيدات الحرص في اللازم داغن ثورا كما كدنيا ما تقارنوا قال لي قارنوا ولا قارن نخدم تيمغراوين ولا قارن خاطر لا تصيق الموت الموت شحال كي تلا ماشي غير مد السنه كي تلا الموت سيزيك تسيلي الموت نحزن اطاس في قال يموت كان هذا الحال لا الوقاد خا تسيليني يموت لا الوقاد نتواشوا لينا لا انا زمير دار تحبس الدوليت متحبس الدوليت لا داغني محبس تستيدات صغارنا غير كلها عوفان دفغن سي الحبس أمكي نزمر نعاون ولا شي نزمر سنت نخدم سياكيا نزمر كان نخلص نعاون نخلص لي زافوكا الكوليكتيف دافوكا ما نزمرت نعاون سي دريبل ذاك كان نزمرت نخدم ان شاء الله ما ساعات فغان ناس نسرحن هذو غنعرف واش ولي نسن خاطر طاس تكسن جانتي واش ولي نسن داغ ما إلا كرا نعاون تي واش ولي نسن وكادو نسعرا نساس تكشفني دريبل لا الوكاديك جانتي واش ولي نسن ولا شوف أمكي عايشن ذوي كي يتصوغ نطاس تصوغ مثل كون الحبس ولا شي شيخ من تصوغ واش ولي نسن يدي جانا كيما يربح برشيد تاع تصيدوا زخام ولا شاف ديما كثورة ولي كيقول بحري شاكيني الشنعة ولا التورارون هذا هو الزخام ما خاطر سقان ولا شي لا الحزن كشفي غادي تدافنا تيلي غادي الحزن تواصل ديالنا تسعى الحزن صحيح تتلي تواصل ديالنا تسعى المغرى دينا كي حزنت صراحه دينا كي زعما ما سيني نكس الحزن زعما ما تسمى المغرى نقول فرحت تسعى المغرى فرحت وزرعات وناس بوسكيني في دارشي زنا وكي وانسقام خاطر تمورت ذاك يتمورت راه ثروير وسعنا رسم وسعنا ولاش شوف نكيش بيع نسعيشي داكي ديال كيباك الكندا عايشين داكينين لي سيكتور خاطر لا كريز ديال مونديال توش تو الموند مي يا دي سيكتور يتو حازر يخربويا en particulier le secteur de la culture. Donc clairement, c'est un secteur qui mérite d'être assisté davantage. Donc il y a des initiatives des gouvernements. Reste maintenant, si ces initiatives ne sont pas suffisantes, ben, on pourrait peut-être à l'échelle des associations montrer qu'est-ce qui peut être fait en supplément. Mais vraiment en supplément par rapport à les façons de faire ça a soulevé le problème des détenus. C'est un vrai problème. Les détenus, en particulier leurs familles, il y a plus qu'on le fait jusqu'à date. Par exemple, les flux de forêt, il y a beaucoup d'actions qui ont été faites, très très productives. Nous avons la même opération pour les gens qui sont des détenus. C'est des détenus d'opinion. L'opinion elle est criminalisée, alors que c'est un droit. Avoir une opinion qui est différente, c'est un droit. Et وإذا كتساوينا الحبس ولا قاتنا وين الحبس بوينتن باش نسمع نخدم نكوني غنعاون في واش ولي نسن مع الناس اللي زابو يعني ما دارش إنا نبغى زيد نبغى عليك وفاء bon كيني شوك ولاش تصار درنو فين نتساعد كل رشيد دين ثوار ثلاثة ثوار تشود تشكوكل انفافاد اين يضرون في محباس وليس إدارة ثورة غاس تبغي ضد جماعي دريبن في أمذيا ذاك كان هذاك يغال ذاك ولا مشى راه تسوق ذاك كينيا تسمى سيوث الحاجة إلا قادرين دي باريناج هكا سيتواشو الكرافاية
تواشلت يوث تواشلت ندا اتباريني يعني سونسيبلي خاطر ولسان راه تمس مصروف اثناء الوقت راه المفهوم دي محبس كان يعني السلامه الكليه. تنسلت نزوري نزورا تيدتس إلا قد خمن ودرنو غير فين دينا رشيد إلا قد خدمنا لكن خدمنا ذاكيا بمعنى إلا من كل ثلث بنايزم البروبلام من الشدان الحرص إلا قد تيلي سي اون اوبورتونيتي يا بباد ما يتجلب غير زدات اللي يسقم الشغاليس إلا نازمس في المثل اللي نازورنا كاين نجمان نبوي جالس باسكو زمرنا دا كريين كاس نغادر من فون سوسيال ان كاد دو ديتريس اكزاكتومون اي ما الا نجمان وفند امشارزدين سكين دينا الا قد دافن دي فاسون امشار خدمن دي سبيكتاكل في المثل فيرتوال يدي الغاشين الخمسه هكا كان خدمنا كاع تورا نكيني ذا لان اسمه جو شوي سيتويان كيكانا هذا والي ينظر نزدين خدم دي الانيسياتيف باش كنا داعون ما نسنا داعون ويقادوا المسارة يعني نس انصروف بعيد يغاض الحال روح تشكي سي فاسون إلا قد ناف إلا قد دافن إلا قد تسافر سو شان نحو هذا النغال دامي دينا تساعدي تبدا تقولاش شويه تولي صدارين تغال تبوض على اميليوري لا شوز على تسقم تغاوسانين يفي تقدش وكان كيف يسهل تيجيني بنادم ميوري سهل راه غادي السرسكه غادي هذا سي سرسل ساكنه لما نيتيك كان تيكفي وين يسا اسبوا ساكن ما يقيم بنادم هذا يتسلو هذا يقيم وتاكي ماشي تبوي ثاني ابو عزيز هنا دونك مين تشنايف تشنايف بس ناريون دي تموت هكا يزغزنا كيني يزرين سين زغزنا كي يزرين ام كي تحس خطر في الفور ففدا كيني لا بانديمي دو ينقص نقص Donc les chanteurs à part puisque là les chanteurs de khadmas ماشي juste c'est un plus khadmas ça veut dire que le حسن ده ولاش ما يبقاش باش تصرفوا انه بيان شهاده دريان سنه لي فامي سن دونك سي ديفيسيل ابقي هكا ولا شتي مغربي اون بليس الفرح توليز دو حياه الحزن ونزميرة راه ابقي ما نحزن بيسك بور موا لا ميوزيك سي لا في مالغري تحزنت اتروح تسلت اون شانسون سونتيمونتال تاعك ديالي المورا اللي تقلت صافا شويه دونك يفوا دافع دي سوليسيون دونك الفرح بالحزن كدير اكيد مثلا هكا هذا هو اللي كارزنا دونك يفوا دافع دي سوليسيون فهمت طبعا هي نقلا نبض ارتقيرا انت دول تاقيا تسجيل تاقينيا دونك هذا الوقت ما عندي هكا يوليون اول تاقيرا نول تنزولي تساعدي تنميت المهدي وانا نقريت دي نختار مير طاس في العراضه كي غنعرضوا دغا تعرضوا دوكا بقرانا كيكون حب اليدنا بين الصفراحن السلام على اللي الغاشيه تسبق سما البوح يناير مكاز السلامة لهلاك كي غادي عدي هاد نقرير كلها انو غاد كي هضرنا في المغربين انو غادر في المغربين انو غاد سايني الهان سايني الصفراحن تنمير كما تساعدي مثل ابو عزيز تنميرث المهدي تنميرث تدار تي في يغدي كان تاكنيت ساكنه هاد المسلاي فوس اللي يعجب مليح تيران خاطر الكينيا تشبهات دائما مع واليه تمازيغ تروح حد سي القرون ورانت ولا القصلابه السكين ولا نيس الكيمن لا التليفون لا اسمس اشوغار وتنتسارو يانا الور ثمرت اسكوس امكاز يناير امكاز 2022 امكاز هي التواشلت ديال القبائل كلها الحوث غير زداد ولا شتاقوني غير شنو
والقراءة كنت بعزز تربية دا رشيد أولي نكيل أنت قراء غادي باللي السلامة أسير منو ثلاثنا غير سنة غادي نرنين أزجوجين سيازدات تنمير سيدة Aïdina Temers, Flala, Lélia. Il profite de l'occasion à signer et papa, merci, Fanny Mikel. Il est toujours à mes côtés. Arthur, malgré Bada Fles, et vraiment, il a un grand manque, puisqu'il a toujours des idées. كون دينير يناير نودم ربوح ان شاء الله هذيك السلاله حياتي وغالكوش مزيك ميرسي يوت تزليت قبل نفرنجي الغدا وتزليل ما تبغي avec un grand plaisir كما تدي الدم تدي حتى نص صور زنص هذا صباح ثمرة فيها اللي ما تنديد هدية ذيك يميت وليا أي ما زيزان ذي قربي مرذى مغليا لحننا مرضى ترويا الصوفي مكنيس سلغي السسني ذايان منزع غضك تذكرت غرغوري ثفيان اعتذر ذا شوي وغان يا طول الليل ثبت غوريثة مقولات غوريث الصر في غلان ذي هميني قلان ذي همي ذي مولان ولشتني كم يشبان يما زيزان ذي هميني قلان ذي همي ذي مولان ولشتني كم يشبان يما زيزان تصبح ثمرة خويا اليوم ثنتي بلديا ذيك ميت وليا أي ما زيزان ذي قربي مرذى مغليا لحننا مرضى طرويا الصفي مكنيس سلغي السسني ذايان صحيح تبقى تربية هي دونك أنا بضد أتجرا ثلمير ثم قرانت يكون مثير يكون وين إذا تفعل تسجيل تجيني السلام تسيوني عجن السلام ونلارا الزايد في الأول نحو دهنو ثلمير ثم قرانت يناير أمجاز ثلويث تفاث يثليوث يليون ثلمير ثلمير